اوكي نقعد حنا تاخون شمي توماس كسته بحال زي رابعي the Association of Eritrean Studies بالترالو سيميناري ومعالتي قاشنا دكتور برهانة سيميم. Dr. Brhane is a member of NISE Eritrean Studies Eritrean Association of Eritrean Studies. قدمي دكتور برهانة تمرت مجمعه ግን بزعبا association قرب كزاربي زي تعلامة نايزي Eritrean Studies Association كم زي قدم عبيد بركون تقدم حجي كانوا إرتران قبل زنبرة سعري نعمو نمقصان قبل حجنا عملت دكتور جبريل دالوار نورو Eritrean Studies تبيون يرا كان أتمنى Journal of Eritrean Studies بحال نيرو كان رئيس البحال Association نيرو كان من أزمنة جميلة بزح فريو مالتي بدل تفلالي مخنيات جن كله تي جورنالز سرحوا قاريسو عجزا نهنا نتقول ناتم تبصو بحدش منفس بحدش ملك علم قصاد قدر مالتي حجة خبت علاماتنا اسمها حبيب دماغ زعبا إفتراء زعبا هزباب زعبا خوابينا أفلطون عالم research encouraging مقبارن نعود تيد تقبل research دماغ استبت من مقبارن مالتي لازم مقبار دماغ conferences organized كنقبرينا Eritrean Studies journal تبع journal publish كنقبرينا كمزي forums كمزي حجي نقبر لنا سيمينار ما ورحاو نقبر لنا نكسلينا كان علامة لازم حبر دماغ نتم دعوة بزح كم تاز بلنا جالس قدس إرتراوي مرة خبي أقعد أمن مفتار مالتي سجاب حجي علامة نايزي على ويب سايت already published لنا مالتي تا ويب سايت address eritreanstudies.org you can go check that out. إذا محبر membership دمان نزقنا بزي علامات نايز محبر أمن opening tomorrow undergraduate students دقنا بأفريقيا يكون المرات what they expect on your members كونوا please تقولوا what تفكركم حجنا زي في جورنال زي Eritrean Studies Journal published ببرزيل بسبات دما تناتو manuscript بتا Eritrean Studies a@gmail.com تبعك سبنا اليوم تي تحت الجورنال دما كيرو بخونه درجه زحلوه كوينو بنس ريد سي بريس كوين كا publish دخول مالتي سقاب حجي بزي ورحاو سيمينار نقبر لنا زنايلهم معتنا دكتور برهانة سيمينار راوحي سيمينار نايم جمريا دكتور كيدانا من مستعاب دكتور إرمياس كبرعاب دكتور كفلاي سيمينار يقولنا يرم ومعت دما دكتور برهانة كل يدخل سيمينار بزعبا شكريكم هنا ناي دكتور برهانة سيمينار بتقرينيا دخلوا المغنيات تتمرت بزعبا شكرياسين الذي خد زي نحن زمدموس سبات زيادة بمزحه عقداس زغونة تمرت سلا دخونه بمزح حزبنا خلت صحة تمرت مثلا تقريبا لما عاد تستمر في الدولة. Next seminar دما بماي شوعته دكتور جايم كبراب كاب عند إنجليز زعبا immigration بتسمعوا seminar كبناين. I don't have the title yet. بين دكتور جايم كبراب مزحتكم فوتون تكون بزحمة زعبت صعب زعبة إرتراء زعبة سبتينات زعبة إرتراء إثيوبيا كل خبر إست أفريقيا بزحمة زعبت صحفيهم. So we are happy to have him for next month. So the official announcement at Facebook, at Twitter, قال advertise كل بريناتي كل حاجة تم استخدمنا. And لما عندي happy to have Dr. Berhane Siyum ما بنقسم سعينا كمان شكر بزمنا رستي أستمر طبعاً Dr. Berhane Medical School at Addis Ababa University Medical School تمهيرو دحريو at Addis Ababa University Residency يعني دحري كمون at New York University Methodist Hospital كمون at Wayne State University تناي حكمنا تمرت أسئلو
بدحري أول أديس أبابا يونيفرسيتي جيمبا ميديكال سكول ممن كوين غيرجيلو دايركتي ميديكال سكول أقولو أبزي أمريكان سميث أدما وين ستيت يونيفرسيتي خاب أسيستنت بروفيسور جميل سقاف بروفيسور كوينو يمهران لحجي أبتي يونيفرسيتي بزح درجات على أقولتي هدي دكتور برهانة خابتي ناي حكمنا سرحو توسع دما أبزي ناي جبرسناي activities أب ديترويت كبابي بزح يساتفيو أبي تبقى منكم ناي جبرسناي أقولتي قدرني فبتي قدما بينو سنقرنا دما كاب حكمنا وصعي أبتناي أرثوذكس بتخرسيان يقلقلي بناي كابتيك أرثوذكس تيولوجي دما ماسترز ديجري دبلومة في أستراليا يونيفرسيتي تماهي أب حجي دما أب أرثوذكس أمريكا مع كوركات ودا ناي أنا هلا جميل ساعاتي ميت له تقابلوا ميت قبروا اوكي اب حجي دما ناي اورثودوكس بتخريستيان زنوز امريكا ناي ادكيشن ديبارتمنت حلاف خوينو يغلغلالو مالتي لو معلتي كم زبلكو بزعبا مبغسن صعبن حمام شكور زبن تمرت خبناي ويلكم قرحان مصاح دكتور برهان ثانك يو سدست قبرلي عدمي بتعمي يمسكن يا حنساب دكتور نتوم خلوت بما بليز تي سبيكر كم ميوت قبرو حتى دحر عليكم أتي تشات دبل أو تصفوت تقوليكم ويدما مسود دكتور برهانة يدكم بيتقبلوا ببحادة فتوتاتكم كل مسؤولكم يمالتي. أوكي thank you دكتور برهانة. هراي توماس بتعمي مسكن كمون كلهاتكم نزي سيمينار تكافلوا زمصاكم بستخال متن ازي حجي اب عدنا يكون او علمنا ان بزحي ازي اسكافو خونون ان مص دشغر دلو حمام نبزحات ون زقسف بزح صقمات ون زمص كل اكلاتنا زتنكف حمام شكور بزعبو نمزتاي حدا تمرتات نمحاب انا ابزي تراخيبنا دلنا انا خابتي زلن موياي بستخال متن زلن خساتف نخكافل بسترخيبه دلو سلازي نا أخناتينا بار شير كجبري سلايدي مشروع مجمرة بكم باك جراوند خلنا معتان بعباناتي دحر بايتا قلت إيه دحريو خان أفتي تمرتاو مدب بقطع خمسة جرينا مالتي سلايدي شير نمقبر دا أكل أريد سكي حنساب هنمصور أيري عند اللغة سلايدي قريتها اي Alright, take your time. اوكي على حد زي دانا غريك زي زوم انت بقى وسين يرون اوه فاتي ده حنك مسي غنا وزيري خم غلي شغال فرق اوكي you got it اوكي جيتي سلودشي فين كاتي اختار اوكي I think هذا مالتي سلايد شو قبر عليه اوكي لما بعد نمثل دحر بايتاي كله رايكم كله تسمع قبل التولد كل بوتا ابعد مونغوتي ابسراي حجي بزلو زواتات زوادوبو مالتي قداماين كالاين تمرت بيت ابعد مونغوتن امن فران يتماهيره كالاي درجات تمرت بيت كا ابس مرح فشاوي دحريو اسمرا حفشاو مسوداخو بقطتا تي ناشعو زمان زنبره ماتريك 12 مسوداخو نابا أديس أبابا يونيفرسيتي اب ميديكال سكول كاتو خيله ميديكال سكولنا اب طبرا مسا زلو ابت وانتي نسو طرح نيرو ميديكال سكول ناي غوندر شعو جمر نيرو شعو زنبره كن اتي أديس أبابا يونيفرسيتي ميديكال سكول اب طبرا مسا زنبره
أو نوح عمتات سنيحة دحراي أبزي أب خلت الشح إن أمريكا متسكيلة بس نبرة أمونغو إثيوبيان إيرتران نبرو مخنيات مالتي أب أمريكا مسمتاخو أب استفال عليه يونيفرسيتات النيرة بمجمرة أب كولورادو أب يونيفرسيتي في كولورادو متى مسؤوم بنبرنا ركبي actually نجح متسخيلة زخانة joint research نيرنا ناتي نجنا exchange program سلز نبرة بمخنيات غير متسخيلة كاو أبز مسمتاكو مسز نبرة خناتات نعد من ملاسونات أقام سلز نبرة بغتتا نافتي نابز سرعة نايتي ميديكال كونتات نايت عدي ناو خاطخي إلى مالتي نعون خاطخا إن بزنا يعد مسرح كتحلف لك أبو حليفة أبي نيويورك ميثودست هوسبيتال كم ريزيدنس خلينا صريحة دحري أوين ستيت يونيفرسيتي كله كتاب حجة لهم بو أو دي إيه مالتي أبزي حجة وان كم أسيستنت كم فول بروفيسور كوينة صراحة له أبتي إذا قبرز نور كنت فتات أبي تبي أبز نور كل وان أبتي ميديكال سكول كم أسوشيت بروفيسور أسيستنت بروفيسور كوينة صراحة نيره دحريون مسؤول جونو ناي لكمنبر ناي محبر شكوريا ناي إثيوبيا بمخان زعبا حمام شكور بزح منقسقاسات نقبر نيرنا خاو حالفون أفتناي أفريقيا زنبر ناي محبر شكورياون كم فايس تشيرمان بمخان أب أفريقياون بزح استفعاليو متنعتاتن صراحتون نسرح نير إفت وان تقدم نجوم سجاري مالتي بفلاي صراحنا البوتاتات أب تنزانيان أب كاميرون أب يوغاندان بزح مساعتهم سرح نيرنا بزح كأساسات غيرنا أنا بحق قبل خيله تبقى الجماعة مرأي نيرو بتناتي زخود زنبركو جن تزنبر خناتات لايك علكم دحريو كاب بتزنبر خناتات مهنيات كاب إثيوبيا مسوات ساعكو جن تي ناي محبر شكوريا نا إثيوبيا ريبريزنت جبز نوركو دروب بمقبار كاو ناب إرترا خسجرك إلى مالتي نإرترا ناب محبر شكوريا مئتاون بزح تقاليسه وقتاتون غير خبل خيله مهنياتو أب محبرنا أفريقيا مجمرات أتو دحريو خافتني علم محبر نقطة أنت واحد دخلت هاجرات كدقفا خاص لزلون أنا خامسو مسارح زلزنور مستمع وزنوركو دهر حجي نا إثيوبيا ليكونس نا إرترا كمز نعوم كمز ملكات مالتي بزحات ناتنا يزنور حماتون ناب سمرا تسوقو سلزنورو كنت مساعتهم من بملقا أنا إثيوبيا ناي أفريقيا محبر راح يكونس ناي عالم محبر شكوريا قطعتون تقاليسنا حجي كاب كلتاش عن سلستن جميرو إرترا أبال ناي انترناشنال دابيتس فيدريشن بحال مالتيو أبال ناي تي محبر كوينا تقصل الله كساب حجون أنا خا كم وصاي قداي حلاف ناي محبر شكوريا إرترا كوينا سرح مالتي كساب حجي أبز ولا بز حجي دلنا أوانون مساعتهم كوينا يسرحه أبز جبر دخونه يكون آخباتات كأو حقائن كوتس متسرعات لدي فقبلهم ريبريزنتي جبرهم مالتنا أبنت نايلهم خطورحي نيرو نايزوم آخبا أو نيرترا وكيلة تسعتيفه قدميو خلتشحن قدم الجاس قدم كوفيد مجمارون أب كوريا زنبرهم وناي انترناشنال ميتينجون أنا ريبريزنتي جبرهم مالتي مسؤول جون خا ناي تي ناي أبالنت محبر بمخفال قصالي زخونه دغافات نت محبر كافتي انترناشنال خبرلهم صنيحيو حجون غبرلهم الله مالتي كمون مست محبر بمتعللاف زخونه حساب 350 شيخ زبصح حاجز ناي ريسيرش ون كغبر تخايلي ناتو صيتون بابليش تغبرنايو مصحف جورنال لنا مستمعوا له خايم يكون انت الابلات نايت محبر مالت بزخونه انت خبل الدلي بتعمي قربت بزلو مجد نسرحني هنا كساب 2019 مالت او بمخاد نوفمبر 14 زي تفوتوا تكونوا تدخلوا نوفمبر 14 وورلد دايابيتس داي بحال يعني علم نشكر محبر نشكر معلت مالتي شعو أب إيرتران نخدنا أب تفلاليو أب جندا أب باتس أب كرن كمونا من دفرة خبيرنا نيرنا دحر خلتش شعتنجن مستزنا برخناتات مستدول حجون دولهم فلا مستنايت تشرشز حازي مستسرعات سلسلة أسنا خيد هيك الكون كم حل ما نبسب أبزل لكم عليه
ስለዚህ እዚ መስልቲ ባክግራውንድ ናይ ድሕሪት ዘሎ The thing over there. ድሕሪኡ Get your hand over there. ወቲ ኦሚት ደገበርና ያለና ኦሚት ንግበራ ሕቶ እንድሕር ሃልዩ ከዓ ኢድኩም ሓፍ ምባል ከኣልዩ ወይ ብቐጥታ ምዝራብ ከኣልዩ ሕጂ ኣብ ወይንፀይተ ዘለኹ ከምቲ However you control this. Praise be. እንታይ እቲ ባክግራውንድ ድምፂ እንታይ እዩ ናይ ኣካል እዩ ኣራይ ኩላትና ሚት ንግበራ ሓንሳብ ይቕረታ ሕጂ ከም ፉል ፕሮፌሰር ኮይነ ኣብ ወይን ስቴት ዩኒቨርሲቲ You should be able to control it on your computer. ከም ሪሰርቸር እንተሎ ከም ክሊኒሻን ከዓ ኮይነ ይሰርሕ ማለት እዩ ብዙሕ ናይ ሪሰርች መደባት ኣሎ I think ብዙሕ ፓብሊኬሽናት እውን ኣለኒ ኣብኡታት ብዙሕ ምዝራብ ዘሎ ዘድሊ ኮይኑ ይስማዕንን ብቐጥታ ናብቲ ትምህርታት ክሰግር ምስዙ ከዓ ምስ ዝተተሓሓዘ ከዓ ዳይሬክተር ናይ ሕማም ሽኳር ብምዃን ብፍላይ ኣብዚ ዲትሮይት ኤርያ ፀለምቲ ዝበዝሕዎ ቦታ ስለ ዝኾነ ብዙሕ ናይ ሕማም ሽኳር ንዕኦም ስለ ዘጥቅዕ ምስኣቶም ዝስራሓሉ ኩነታት እውን ሰፊሕ ኣሎ እዚታት እናገበርኩ ይኸይድ ማለት እዚ መስል ማለት እቲ ባክግራውንድ I think ኣብዚ ብዛዕባ ገዛ ርሴ ዘለኒ ጠጠው ተቦልኪ ኣክል ኮይኑ ስማዕኒ ኣብዚ ምቕፃል ናብቲ ቀንዲ ትምህርትና ዝኾነ መደብ ናብኡ ክሰግር እየ ከም ዳዓንቶ ዝተባሃለ ከዓ ኣብ ክንዲ ብእንግሊዝኛ ንገብሮስ ብትግርኛ ጌርና እስክንለማመደሉ እቲ ቋንቋና እንተሎ ብፍላይ ነቲ ሓደስቲ ቃላት ዘለውን ነቲ ናትና ቋንቋውን ከነማዕብሎ ስለ ዝግባእ ነቲ ህዝብና እውን ኣታን ኣብዘ ዘለዎ በቲ ዘለና ኩነታት ከም ዝርድኦ ጌርና ከነቕርቦ ብትግርኛ ክኸውን መሪፀ ማለት እዩ ስለዚ እምበኣር ናብቲ ትምህርትና ብቐጥታ ብምእታው ሕማም ሽኮር ማለት እንታይ ማለት እዩ ኢለ ክጅምረ ሕማም ሽኮር ወይ ሽኮርያ ዝበሃል ኣነ ንገዛ ርእሰይ ሽኮርያ ዝበሃል ሕማም ሰሚዐ ይፈልጥኒ ነይረ ኣብ ሃይ ስኩል ይኹን ዋላ ኣብ ዓዲ ከለኹ ማለት እዩ ድሓር ኣብ ሜዲካል ስኩል ምስኣቱ ክእየ ክፈልጥ ክኢለ ብዛዕባ ሕማም ሽኮር ማለት እዩ ኣብዚ ሕጂ ዘለና እዋን ግን ዳርጋ ብዙሕ ሰብ ብዛዕባ ሕማም ሽኮር ዝፈልጥ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ኣብ ሙሉእ ዓለምና እናበዝሐ ይመፅእ ስለ ዘሎ ማለት ኣብቲ ንሕና ዝነበርናሉ ግን ብዙሕ ኣፍልጦ ኣይነበረናን እንደገና ከዓ ብዙሑን ኣይኮነን ነይሩ ብጣዕሚ እናበዝሐ እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ ብዚ ሕጂ ዘለና ብፍላይ ዳርጋ ከም ፓንደሚክ ሌቨል ኮይኑ ክንብሎ ንኽእል ኢና እቲ ብጣዕሚ ዘሕዝን ነገር ከዓ ብዙሕ ኣቓልቦ ኣይግበረሉን ብጣዕሚ ቀታሊ ከዓ ንሱ እዩ ሕጂ ሓንቲ ዓይነት ሕማም ኮይናሲ ዳርጋ ነቲ ከንኣብነት ናይ ኣሜሪካ ንድሕር ወሲድና ናይ ኣሜሪካ ናይ ጥዕና በጀት ሲ ዳርጋ ሓደ ሲሶ ዝኸውን ብሕማም ሽኮርን ምስ ሕማም ሽኮር ተተሓሒዞም ንዝመፁ ሕማማትን ይውዕል ማለት ስለዚ ካን ኢማጂን ክሳብ ክንደይ በጀት ከም ዝወስድ ማለት ክሳብ 560 ቢልዮን ዶላር ተጥፍእ ኣሜሪካ ማለት ናብ ዓመት ብዛዕባ ሕማም ሽኮርን ንሽኮር ዝተተሓሓዘ ፀገማትን ማለት ስለዚ ብጣዕሚ ብርቱዕ እዩ ዘሎ ክብል ክእል ማለት እቲ ፓንደሚክ እዩ ነቲ ዘሎ ስትራክቸር እውን ዘነቃንቆ እዩ እንደኾነ ግን ከም ፓብሊክ ሄልዝ ኢሹ ብዙሕ ኣቓልቦ ኣይግበረሉን በቲ መንግስቲ ግን ብዙሕ ድፍኢት ከዓ ግበር ኣሎ ኣምሹር ድሕሪ ቁሩብ እዋናት እናበዝሐ ክመፅእ ከም ዝኽእል ርግፀኛ እየ ምክንያቱ ንኩሉ ሰብ እንዳተንከፎ ክመፅእ እዩ ድሕሪ ስታቲስቲክስ ርኢናዮ ኣብዚ እዋን እዚ ዳርጋ 30 ሚልዮን ዝኾኑ ኣሜሪካውያን ብሕማም ሽኮር ዝተተሓዙ ኣለዉ ካብዚኣቶም ከዓ 9 ሚልዮን ዝኾኑ ከዓ ፕሪዳያቢቲስ ዝበሃሉ ኣለዉ ፕሪዳያቢቲስ ማለት እንታይ ማለት እዩ እቲ መጠን ናይቲ ሕማም ሽኮር እቲ መጠን ናይቲ ሽኮር ኣብቲ ናይ ሕማም ሽኮር ደረጃ ኣይበፅሐን እንታይ ደኣስ ናብኡ ገፁ ዝተቀራረበ ኣሎ ማለት ኖርማል ኣይኮነን ኣብ ኖርማል እውን ክንብሎ ኣይንኽእልና ሙሉእ ብምሉእ እንተኾነ ግን እዚ ፕሪዳያቢቲስ መሰጋገር ማለት እዩ ካብ ጥዑይ ናብ ሕማም ሽኮር ንክትሰጋገር ዘሎ እዋን ማለት እዩ ክሳብ 10 ዓመት ክወስድ ይኽእል እቲ መሰጋገር እዋን ኣብዚ እዋን እዚ እቲ ፕሮግሬሽን ሬት ካብ ሕማም ሽኮር ዘይምህላው ናብ ምህላው ክትሰጋገረሉ ዳርጋ 10% ፐር ይር ይኸይድ ማለት እቲ ፕሮግሬሽን ስለዚ እዞም 9 ሚልዮን እዚኣቶም እንድሕር ባልሓን ኢንተርቬንሽን ተዘይገይሮም ኣብ ዝቕፅል ዘሎ 10 ዓመት ኩሎም ሕማም ሽኮር ክሕዞም እዩ ማለት እዩ እቲ ብኸመይ ይለዓል ብኸመይ ከዓ ክንከላኸሎ ንኽእል ለሓራይ ክንርኢ ኢና ከይተፈለጠና ናብቲ ስታቲስቲክስ ኣትየ ግን እቲ ሕማም ሽኮር እንታይ እዩ ንዝብል ዘሎ መልሲ ክህብ ነይርኒ መጀመርያ ሕማም ሽኮር ማለት እቲ ናይ ሽኮር መጠን ኣብ ደም ክበዝሕ ከሎ ማለት እዩ ሽኮር እንታይ እዩ እንድሕር ኢልና ብዳርጋ መብዛሕትኡ ሰብ ሽኮር ንሕማቅ እዩ ሽኮር ጥዑም እዩ ዝብል ኣሎ ሽኮርሲ
شكوري مالتي كلا حوي شكور قال كمان بحال مالتي كما اللي حمام زخون دبل كاو نجمر نخلينا من تاعيكم زغبرو دل ندحريلنا اتي شكور مالت وي بانجليزيه جلوكوز نوردلنا نسو لك كم حد نداد مالتي كم حد ماكينه ندادي ددليا مالت خم ندادي نعنا انا انرجي كارنس مالت وي كم زغنزب نتقملو عداغا ابوريدنا نسو شكورناتنا خان سونتنا منقساس زخونه مالت كلهم اب سونتنا دلو وحيوتات بتي شكوريوم زنقساسو لك حمتا بنزين رخيبات انقساس ماكينه نحنا خا شكور نحلينا طنحنا خنقساس نخل كنتنفس نخل كنبل كنزاور نخل خنقوي نخل كله نتفتات نقور خنحسب نخل مالتي ندحر شكور عبدمنا توديو كوم عينا ناتو بغيرنا خان موت مالتي نطعين خلينا ግን እዚ ሽኮር እዚ ነዚ ከም ዝጠቅመና ሽኮር እቲ ሰናይ ዝኾነ ማለት እዩ እግዚአብሔር ዝፈጠሮ ሰናይ ዝኾነ ነገር መንቀሳቀስ ዝኾነና ዝኽእል ብከመይ መልክዕ ሕማም ክኾን ዝኽእል ኢልና እንድሕር ሓሲብና ግን ካብቲ ዝግብኦ መጠን ንላዕሊ ክበዝሕ ከሎ ማለት እዩ ካብ ዝግብኦ ንላዕሊ ክበዝሕ ከሎ ሽግር ፈጥር ኣሎ ማለት እዩ ስለዚ ንሱ እቲ ሽኮር ዝብለና ተሎ ማለት ሕማም ሽኮር ክበሃል ከሎ ካብ መጠን ንላዕሊ ካብቲ ዝግብኦ መጠን ንላዕሊ ክበዝሕ ከሎ እንታይ ኮይኑ ይበዝሕ ንዝብል ዘለኹ ከም ዝካልኣይ ፖይንት ጠቂሰ ዘለኹ ነቲ ሽኮር ዘውርድ ንጥረ ነገር ወይ ከዓ ኢንሱሊን ንብሎ ዘለና እቲ ኢንሱሊን ንብሎ ዘለኹ ናይ እንግሊዝኛ ስም ካልእ ሽም የብልና ብትግርኛ ኢንሱሊን ኢልና ተወሰድና እውን ሽግር ዘሎ ኮይኑ ይስማዓንን ንሱ ክውዕድ ከሎ ማለት እዩ ሓደ ዘይክሰርሕ ከሎ ማለት እዩ ሕጂ እቲ ሽኮር መጠን ይብል ንምንታይ ይበዝሕ ኢልና ኣለና ካብቲ ዝግብኦ ንላዕሊ ክበዝሕ ደግብሮ ዘሎ ነገር እቲ ንዕኡ ዘውርድ ንጥረ ነገር ዝበልናዮ ኢንሱሊን ደይ ክሰርሕ ከሎ ማለት ሓደ ወይ ከዓ ጨሪሱ ክጠፍእ ከሎ ማለት እዩ ናው እቲ ንምንታይ ይኹም ዘግብሮ ዘሎ ከዓ ዳሕራይ ምናልባት ክንመጾ ኢና ይረታት ኦኬ ኢንሱሊን ካብ ምንታይ ዝፍጠር ክንብል ንኽእልና እንደገና ከዓኒ ቅድም ኢልና ምስራሕ ከዓቢ ከሎ ክንብሎን ከለና ብእንግሊዝኛ እንታይ ንብሎ ኢንሱሊን ሬዚስታንስ ሰውነትና ሬዚስት ይገብር ኣሎ ነቲ ኢንሱሊን ኣይቅበሎን ዘሎ ማለት ብግቡእ ክሰርሕ ኣይፈቅደሉን ዘሎ ማለት ንምንታይ ዘይፈቅደሉ ዘሎ ንብሎ ከለና ምቶም ዳሕራይ ክንሪኦም ኢና ምስ ሰውነትና ዘሎ ግዝፍን ክስዕን ወይ ከዓ ስትረስፉል ሲቹዌሽን ክህልወና ከሎ ማለት እዩ ሕጂ ንቅድሚና ምኻደይ ግን እቲ ኢንሱሊን ንብሎ ዘለና ካበይ እዩ ዝመፅእ ድሕሪልና ካብ ቆስጤ እዩ ዝመፅእ ካብ ቆስጤ ትብል ዘላ ኣስመራ ምስ ኮርቄ ፈሊጠ ቆስጤ ከም ትበሃል ብእንግሊዝኛ ግን ፓንክሪያስ ማለት እዩ ሕጂ እታ ስእሊ ብዚኣ ክሪእኩም ኣሎ እዚኣ በዚ ወገን ትሪእዋ ንኹምለ እዚኣ እታ ቢጫ ትመስል ዘላ ኣብቲ ላዕለዋይ ወገን ናይ ንእሽተይ ማዓንጣ እያ ትርከብ እዚ ጋል ብላደር እዩ ወይ ከዓ ናይ ሓሞት ክረፂት ገለ ንብሎ ኣብ ዓዲ እንድሕር ሪኢኹም ኮንኩም በጊዕ ወይ ጤል ኣብ እናሓርደሉ እዋን ገለ ቦታት ነዚኣ ሓሞት በይና ገብርዋ ንሕምቶ ገለ ኢሎም ማለት እዩ ነዚኣ ፓርት እዚኣ ከዓኒ ናይቲ ሕሙሶ ብቐጥታ ኣብዚ ስለ ዝፈስስ እቲ ሓሞት ነዛ ወገን እዚኣ ዘላ ማዓንጣ ከዓ ቆሪፆም ይወስድዋ ማለት እዩ ኣብቲ ዱለት ወይ ከዓ ኣብቲ ዱለት ኣብኡ ተኣቱ ማለት እዩ ስለዚ እዚኣ እዛ ፓንክሪያስ ብለላ ቆስጤ እያ ትበሃል ኢለኩም ነይረ ነቲ ሕሙቶ መስርሒ እዩ ዝኸውን ዘሎ እዚኣ ግን ኣይትፍለጥን እያ ኣክቹዋሊ ብጣዕሚ ልክዕ ከም ስብሒ ስለትመስል ዝኾነ ሰብ ክፈልጣ ኣይክእልን በዚ ወገን ንድሕሪት በቲ ጫፍ ናይታ ፓንክሪያስ ንድሕሪት ስፕሊን ትበሃል ኣላ ሕጂ ብትግርኛ ሳላሊሽ እያ ትበሃል ሕጂ ታላሊሽ ብዙሕ ግዜ ንከልቢ ገለ እያ ትወሃብ ኣይትብላዕን እያ ክትብላዕካ ኣይትኽእልን እያ ምክንያቱ ናይ ደም ነገር እዩ ዘለዋ ብዙሕ ደም ዝመልአት ስለ ዝኾነት ክትበልዓ ኣይትጥዕምን እያ ትድርበ እያ ንከልቢ ትወሃብ ማለት እዩ ንሳ ኣይኮነት እንታ ቆስጤ ትበሃል ኣላ ንሳ ላሊሽ ትበሃል ንሳ ብእንግሊዝኛ ከዓ ስፕሊን እያ እዚ ነዚ ኢንሱሊን ምስራሕ ዘድል ዘሎ ወይ ከዓ ኢንሱሊን ዝሰርሕ ክፋል ናይ ኣካልና ግን እዛ ፓንክሪያስ ወይ ከዓ ቆስጤ ትብል ኣላ ማለት እዩ ሕጂ እዛ ቆስጤ እዚኣ ሓደ እንድሕር ጨሪሳ ነቲ ኢንሱሊን ምምንጫው ጠጠዋ ቢላቶ እቲ ቀዳማይ ዓይነት ሽኮር ንብሎ ዘለና መፅ ማለት እዚ ኣብ መብዛሕትኡ ግዜ ኣብ ቆልዑ ወይ ከዓ ኣብ ንኣሽቱ መንእሰያት ብሓፈሽኡ ልዕሊ ትሕቲ 40 ዓመት ንዘለዉ ዘጥቅዕ ዓይነት ሕማም ማለት እዩ እዚኣቶም ከዓ ኢንሱሊን ክወስድሎም ንክነብሩ ማለት እዩ እሱ ዳሕራይ እውን ክንርአ ኢና እንተደኣ እቲ ቲኣም ታይፕ 2 ባብ ክልተ ስለ ዝምቀል ኢኹም ዘለኹ
تمتي اب 2 تايب 2 ዝበሃል ዘሎ ግን እቲ ኢንሱሊን ነቲ ሽኮር ንኸውርድ ዓቕሙ ስእና ኣሎ ማለት እዩ እቲ ምክንያቱ ትስናትና ሰውነት resist ገብሮ ይኣብየሎ ማለት እዩ ኣይሰምዕን ደሎ ኣናርክ ኾና ኣሎ ማለት እዩ there is some kind of anarchic situation ንዑ ዘይግዛኣሉ ደሎ ኩነታት ማለት እዩ ከም ትቅድም ኢለ ዝገለጽኮ ሕማም ሽኮር እዚ ኣብ ሙሉእ ዓለም እንተላይ ኣብ ሃገርና እናበዝሐ መጽእ ኣሎ ብኡ ምክንያት ከዓ ብዙሕ ሰብ ኣብዚ እዋን እዚ ዳርጋ ሕማም ሽኮር ዘይፈልጥ ደይክህሉ እኽእል ኾን ኢለ ዝኣሞትኩ ማለት ኣብቲ መጀመርያ ዝመጻእ ኩሉ ዘለዓልኮ ኩነታት ማለት እዩ ሕጂ እውን ቅድም ኢለ ክጠቕሶ ፀኒሐ ነይረ ክንደይ ዓይነት ሕማማት እዮም ዘለዉ ሕማም ሽኮር ክንብል ከለና ክንደይ ዓይነት ሕማማት እዮም ዘለዉ ክልቲኦም ቶም ቀንዲ ንብሎ ማለት እዩ እቲኦም ታይፕ 1 ቀዳማይ ዓይነት እቲኦም ከዓ ቶም ካልኦት ከዓ ታይፕ 2 1 and 2 ቀዳማይን ካልኣይን ንብለልና ከም ሳልሳይ ኮይዱ ዝቁፅርካ ኣብ ግዜ ጥንሲ ጥራሕ ዝርአ ጀስቴሽናል ዝበሃል ከዓ ኣሎ ማለት እዩ እሱ ንደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣብ ግዜ ጥንሲ ነፍሰ ጡር ኣብ ዝኾናሉ እዋን ጥራይ ዝርአ ማለት እዩ ቅድሚኡ ሕማም ሽኮር ተነይርዎን ኣብ ሕማም ሽኮር ዝርአ ወይ ከዓ ሕማም ሽኮር ኮይና ነፍሰ ጡር ዝኾነት ኣደ ማለት እዩ ወይ ታይፕ 2 ክትኮን ትኽእል ታይፕ 1 ክትኮን ትኽእል ብዘየገድስ ማለት እዩ እንተደኣ ሽኮር ዘይነበራ ኮይና ጥዒት ኮይና ግን ኣብ ግዜ ጥንሲ ጥራሕ እንተደኣ መፂዋ ትሽኮር ግን ጀስቴሽናል ወይ ከዓ ምስ ጥንሲ ዝተተሓሓዘ ሽኮር በሃል ማለት እዩ እቲኦም ካልኦት ኩሎም ኣብዞም ቀዳማይ ወይ ካልኣይ ኢልና ክንስሕቆም ንኽእልና ወያኦም ክንምድቦም ንኽእል ማለት እዩ እቲኦም ብተፈላለዩ ብዙሕ ዓይነታት ኣለዉ ግን ኣብዞም ክልተ እዚኦም ምደቡ ማለት እዩ ሕጂ እቲ ቀዳማይ ዓይነት ክንብል ከለና እንታይ ማለት እዩ እንድሕሪልና እዚኦም ታይፕ 1 ዳያቤቲስ ሜሊተስ ንብለና ቀዳማይ ዓይነት ሕማም ሽኮር ብፍላይ ኣብ ህፃናትን መንእሰያትን ኮታስ ብሓፈሽኡ ትሕቲ 40 ዕድመ ዘለዎም ሰባት ዘጥቅዕ ማለት እዩ እዚ ዓይነት ሕማም ሽኮር ዝኸኣኒ እታ ቆስጤት ቅድም ኢልና ዝገለጽናያ ማለት እዩ እታ ቆስጤት ባህለላ ኢንሱሊን እተመንጭው ክፋል ኣካልና ብጭራስ ኢንሱሊን ምምንጫው ወይ ከዓ ምፍራይ ጠጠው ከተብሎ ከላ ማለት እዩ ሕጂ እዚኦም ሰባት እዚኣቶም ብሙሉእ ጠጠው ስለትብሎ ንሳ ንስኻ ጠጠው ትብሎ ዘሎ ምክንያት ከዓ ርእሱ ዝኸኣለሎ ኣይ ቲንክ ኣብኡ ኣቲና ሕጂ ተዘይተዛረብና ብዙሕ ጥቕሚ ዘሎ ኮይኑ ይስማዕንን ምክንያቱ እቲ ቀንዲ ነዚ ብዝደሎ ሰማዒ ዘገድስ እንታይ እዩ ታይፕ 1 እምበር ብኸመይ ይመፅእ ደሎ ክንገልጾ ይግለጽ ይፍለጥ ከዓ እዩ ብዙሕ ግን ኣሸጋሪ ከዓ ኣሎ ንዑ ንክትገለጽ ከዓ ካልእ ክትፈልጦ ዘለካ ነገራትን ስለ ዘሎ ማለት እዩ ብዝኾነ ግን እዚ ቀዳማይ ዓይነት እዚ እታ ኢንሱሊን ባታ ቆስጤ ጨሪሳ ጠጠው ስለትብል ዘላ እዚኦም ሰባት እዚኣቶም እንተደኣ ብሂወት ክነብሩ ኮይኖም እንታይ ክገብሩሎም ኢንሱሊን ክወሃቦም ኣሎ ማለት ብደገ ኢንሱሊን ብደገ ክንህቦም ኣለና ከመይ ጌርና ኢና ንህቦም ከዓ ንዖም ብመርፍእ ጌርና ንህቦም ማለት እዩ ከምዚ ሕጂ ዝሪኦ ንኹምለ ቀደም ከምዚ ዓይነት መርፍእ ዝጥቀሙ ነይሮም አንፎርቹኔትሊ ኣብ ዓድና ገና እዚ ሲሪንጋ ድብሎ ማለት እዩ ብሲሪንጋ ጌርካ ዝወሃብ እኳ ደኣ 10 ሰዓት ኣፍልሑ ብጣዕሚ ዝጎደመ መርፍእ ጌሮም እዮም ዝውግኡ መሳኪን ብጣዕሚ ዘሕምም እዩ ናይሎም ዘሎ ግን እዚ ከምዚ ሕጂ ታሕቲ ትሪእዋ ዘለኹም እዛ ሰበይቲ ትውግኦ ዘላ ፔን ኢንሱሊን ንብሎ ዘለና እንሱ ወይ ከዓ ብፓምፕ ክኸውን ይኽእል ኮታስ ብጣዕሚ ቀሊል ኣብ ዝኾነሉ እዋን ኢና በፂሕና ዘለና ክብል ይኽእል ማለት እዩ ሕጂ እዚ ኢንሱሊን እዚ ንኽወሃብ ብኸመይ መልክዕ ይወሃብ ክንብል ከለና ብመርፍእ ኢልና ኣለና ማለት እዩ ወይ ከዓኒ ኢንሱሊን ፓምፕ ካ ዝበሃል ኣለና ኮንቲኒስሊ ብመሽን ዓይነት ኮይኑ ዝወሃበሉ ኩነታት ማለት እዩ እዚ ኢንሱሊን እዚ ግን መዓስ ተሰሪሑ እንድሕር ኢልና ኣብ ከለኹ ክነግረኩም ማእታን ብ1922 ኢንሱሊን ተማሂዙ ማለት ኢንሱሊን ክፍጠር ተኻለ ዲስካቨር ዝተገብረ ብ1922 ለዘበን 100 ዓመቱ ንኽብር ስለ ዘለና እየ ዘልዕሎ ዘለኹ ማለት እዩ ኢንሱሊን ካብ ዝስራሕ 100 ዓመት ገይሩሎ ቅድሚኡ ዝነበሩ እዞም ዓይነት እዚኣቶም ሕማም ሽኮር ዘለዎም እዞም ዓይነት ቀዳማይ ዓይነት ንብሎም ዘለና ሰባት ኮመነንተ ምማት ጥራሕ ነይሮም ዕድል ዋላ ሓንቲ ናይ ብሂወት ናይ ምንባር ዕድል ኣይነበሮምን ኢንሱሊን ምስ ተፈጥረ ግን it was really a miracle መድሃኒት ንዓታቶም ናይ ሎሚ 100 ዓመት ሕጂ ሓደ ካብቲ ከብዝሖ ዝኽእል ዘሎ ነገር እውን ንስ እዩ ምክንያቱ መድሃኒት ስለ ዘሎ ሕጂ እንደገና ሕማም ሽኮር ብትውልድ ምስ ክመሓላለፍ ስለ ዝኽእል ቀደም ዝሞቱ ዝነበሩ ሰባት ሎሚ ግን ናይ ምንባር ዕድል ሃልይዎም ጥራሕ ዘይኮነሲ እንደገና እውን ክወልዱ ዕድል ስለ ዝረኸቡ እቲ ሕማም ክመሓላለፍ ከዓ ዕድል ረኺቡ ማለት እዩ ሓደ ካብቲ መብዝሒ ክኸውን ዝኽእል ምክንያታት
ንሱ ክኸውን ይኽእል እዩ ንብል ማለት እዩ which ናይ ብሓቂ ሓቂ እዩ ቀደም እቲኦም ኢንሱሊን ዲፔንደንት ዝበሃሉ ይሞቱ ስለ ዝነበሩ ሕጂ ግን ይወልዱ ኣለዉ ስለዚ ብኡ ገይሩ እቲ ኣብ ኖርማል ዝኾነ ጂን ይመሓላለፍ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ እግረ መንገዲ ኣብ ከለኹ ክገልፅ እውን እዚ ኢንሱሊን እዚ ቀደም ናይ ከብቲ ኢንሱሊንን ናይ ሓሰማ ኢንሱሊንን እዩ ዝወሃብ ነይሩ ሓንቲ ኣብዚኣ ንመንግስቲ ኤርትራ ክሬዲት ክህቦ ዘለኒ ነገር ኣላ ሓቂ ንምዝራብ ኣብ ውሽጢ ኤርትራ ዝወሃብ ኢንሱሊን በቲ ናይ ቅድም ዝነበረ ሓበሬታ ክሳብ ሕጂ እውን ማለት እዩ ናይ ከብቲ ወይ ናይ ሓሰማ ኢንሱሊን ኣይኮን ዝጥቀሙ ከምተን ገሊኦም ዘለዉ ኣፍሪቃ ሃገራት ዋላ በዓል ኢትዮጵያ ማለት እዩ እንሳቶም ከመይ ገይሮም ዝገዝእዎ ብዘይገድስ ናይ ሰብ ኢንሱሊን እዮም ዝጥቀሙ which is normal which is appropriate እቲኦም ካልኦት ሃገራት ግን ገና ካብቲ ናይ ኣኒማል ኢንሱሊን ዘይተላቀቃ ሃገራት ኣለዋ ንሕና ግን ቀደም ልክዕ ከምቶም ምዕበላት ሃገራት ሕማም ሽቁቲ ኢንሱሊን ዝጥቀሙ ዝነበሩ ኣብ ሃገርና እቲ ጥዑይ ናይ ሰብ ዝኾነ ኢንሱሊን እዩ ብዙሓት ሰባት ኢንሱሊን ካብ ዝኽላእ ከሎም ገለ ክብሉ ከለዉ ዝሓሸን ዝበለፀን ኢንሱሊን ኣለኩም ንብሎም ነርና እውን ማለት እዩ ሕጂ እውን ከምኡ ኣሎ ማለት እዩ እቲ ዘየለው እንታይ እዩ ከምዚ ሕጂ እዛ ሰበይቲ ትውግኦሉ ዘላ ኢንሱሊን ፔን ንብሎ ወይ ከዓ እቲ ኢንሱሊን ፓምፕ ንብሎ ማለት እዩ እሱ ከዓ ንመፃኢ ቀሲሉ ከይከኣቱ ክእል ይኸውን ምክንያቱ ኤክስፔንሲቭ ስለዝኾነ ካብ ብዙሕ ኤክስፔክት ዝግበር ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ማለት እዩ ነዚ ናይ ቀዳማይ ዓይነት ሕማም ሽኮር ኢለ ዝጠቐስክዎ ነዚ ሽኮር እዚ ንምውራድ ብሓፈሽኡ ከዓኒ እቶም ሰባት ብሂወት ንክነብሩ ንመዓልቲ እንተው ሓደ ክልተ ወይ ካብ 2 ክሳብ 4 ግዜ መርፍእ ክውግኡ ኣለዎ ማለት ሕጂ እቲ መርፍእ ንውግኦ ዘለና እንታይ እዩ እቲ ኢንሱሊን ባዕሉ ማለት እዩ ምክንያቱ እቲ መርፍእ ኢንሱሊን ክትወግኦ እንድሕር ኮንካ ብመርፍእ ጌርካ ጥራሕካ ክትወግኦ ትኽእል እምበር ክትሰትዮ ኣይትኽእልን ኢኻ ዋይ እንድሕር ኢልና ንምንታይ ክንሰትዮ ዘይንኽእል ንሕና ልክዕ ከም መግቢ ኣብ ጨጎራናን ኣብ ማዓንጠናን ክጣሓን እዩ እቲ ኢንሱሊን ማለት እዩ ገለገለ ሰባት ንኣብነት ነቲ ኢንሱሊን ይወስድዎ ክንርሶም ክቆትል ገለ ደልዮም እሞ ግን ክሞቱ ይክእሉን እዮም ንዑ ስለ ዝሰተኻዮ ዋላ ሓንቲ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ግን ብመርፍእ ክትወግኦ ኣለካ ልክዕ ከምዚ ናይ ተመን መርዚ ማለት መርዚ ናይ ተመን እንድሕር ሰቲኻዮ ዋላ ሓንቲ ይገብረካኒ እንድሕር ወጊእካ ግን ወይ እንድሕር ወጊእካ ግን ንሰውነትካ ይቀትለካ ማለት እዩ ሕጂ ከምዚ ዘግብሮ ዘሎ ነገር እንታይ እዩ እቲ ፕሮቲን ዝኾነ ማለት እቲ ንጥረ ነገር እዚ ኢንሱሊን እዚ ፕሮቲን ስለ ዝኾነ ልክዕ ከም ስጋን ከም ካልእ ካብ ፕሮቲን ዝኾነ ዘርእታት ናይ ውፅኢት እንስሳ ኣብ ሰውነትና ስለ ዝጠሓን ማለት እዩ ክሰርሕ ዘይክእል ብኣፍ ዝወሃብ ግን ብዙሕ ሪሰርችታት ግበር ኣሎ ንዕኡ ብኸመይ መልክዕ ጌርካ ካብቲ ዳይጀሽን ካብ ምዃን ዓዲሒንካ ወይ ተኸላኺልካ ብኣፍ ክውሰድ ከኣል ዝብል ብዙሕ መፅናዕትታት ግበር ኣሎ ክሳብ ሕጂ ግን ዝተሳኽዓሎም ነገራት የለን ስለዚ ብቐፃሊ መርፍእ ክወስዱ ክኽእሉ ኣለዎም መርፍእ እንተዘይወሲዶም ግን ብሕይወት ክነብሩ ኣይክእሉን እዮም ታሓንቲ ወይ ዝበልኮ ማለት እዩ ናይ ምንባር ዕድሎም ደርጋ 0 እዩ ነይሩ ማለት ልክዕ ከምዚ ሕጂ ዓድና ዘለዎ ዳርጋ መብዛሕትአን ኣፍሪቃ ሃገራት እንድሕር ሕማም ኩላሊት ሒዝካ ሞታ ኩላሊት እንድሕር መይታ ወይ ክትሰርሕ እንድሕር ዘይክኢላ መሽን ክልወካ ኣለዎ ትሓፅብ ሰውነትካ ማለት ከምኡ እንድሕር ዘይብልካ ግን ትመውት ማለት ስለዚ ሕጂ እዋን ከምኡ ዓይነት መሕፀቢ መሽን ብጣዕሚ ክቡር ስለ ዝኾነ ኣብ በዓል ኤርትራ ዓይነት ንኣብነት ማለት እዩ ትመውት ማለት እዩ ስለዚ ዘለካ ዕድል ምማት ጥራሕ ማለት እዩ ኣብቲ እዋን ከዓ እዚኦም ታይፕ 1 ዝኾኑ ሽኮር ሕማም ዘለዎም ናይ ምማት ዕድል ጥራሕ ነይርዎም ማለት እዩ እቲኦም ካልኣይ ዓይነት ንብሎም ዘለና ኢንሱሊን ዳያቤቲስ ከዓ እንታይ እዮም እዞም ታይፕ 2 ዳያቤቲክ ዝበሃሉ ከዓ እንታይ እዮም እዚኦም ኣብ ዓበይቲ ዝርአ ማለት እዩ እዚኣቶም ዳርጋ 90% ናይቲ ሕማም ሽኮር ዘጠቃልሎም ብጣዕሚ ብዙሓት እዮም እዞም ታይፕ 2 ንብሎም ታሓንቲ ወይ ክገልፆ ዝፀናሕኩ 90% ፕሪ ዳያቤቲስ ገለ ዝብሎ ዝነበርኩ ነዚኣቶም ዝምልከት እዩ ነቶም ታይፕ 1 ዝምልከት ኣይኮነ እቶም ታይፕ 1 ኣብ ንኣሽቱን መንእሰያትን እዩ ቀልጢፍ እዩ ዝሕዘካ ቀልጢፍካ ሕክምና ተዘይረኺቡ ከዓ ቀልጢፎም ዝሞቱ ይእለዩ ማለት እዩ እዚኦም ታይፕ 2 ግን ቀስ ናገበረ እዩ ዝመፅእ ቀጢፉ ኣይቀትለካን እዩ ብዙሕ ግዜ ዝወስድ ግን ብዙሕ ሞት ከዓ ሞትን ስንክልናን ከዓ የስዕብ ማለት እዩ እዚ ቀንዲ መበገስ ናይዚ እቲ ንሽኮር ዘውርድ ዘሎ ቅድም ዝበልናዮ ኢንሱሊን ዝበልናዮ ማለት እዩ ምስ ዝውሕድ ወይ ከዓ ብግቡእ ምስ ዘይሰርሕ እዩ እንድሕር ዘይሰርሕ ክንብሎ ከለና ታሓንቲ ወይ ንብሎ ዘለና ረዚስት ትገብር ኣሎ ሰውነትና ማለት ረዚስት ክገብር ዘግበሮ ነገር ከዓ እንታይ እዩ መብዛሕትኡ ግዜ እቲ ናይ ሰውነትና ምክሳዕ ዘምፅኦ ፀገም ማለት እዩ ብተወሳኺ ከዓ እዚ ብቤተሰብ ናይ ምትሕልላፍ ተኽእሎ ኣለዎ ብዝበለፀ ማለት ካብቲ ታይፕ 1 ብዝበለፀ እዚ ክመሓላለፍ ይኽእል እዩ ካብ ብቤተሰብ ዳርጋ መብዛሕትኡ እንድሕር ኣቦ እንድሕር ሃልይዎ ካብ ደቁ ከዓ
داركا دعلا 50 كلهم اخيل مالتي أمو إذا خا أنت إلناها أبرق قرد سبات مخصع زلوا سبات نوعهم ذاتك مالتي إذا كابت حدا قدام عينة إنسولين زفري يكون تاتنتلي خاتايو بخنينا اختك على خلط تخليها كانينا غيركات على خلو تخيل بو غيركها كتقواص اصرون تلون تخيل مالتي حجي بزخ نقولصو دلنا خاني حمام شكر ندحر حيزكا عيقد فكان حمام شكر مسحزكا you're always diabetic كل ساعة كساب جزي موت حمام شكر على مالتي إذا حوي أيقونن انت إذا أننا نقبله نقواص اصرون مالتي نتشكر متن كنقواص اصرون لما كل ساعة شكر اوشتنا كل الله حجي خنقواص اصرون خلنا خنبل كلنا انت مالتي ولا انت تخيلوا بمجب غيرنا خنقواص اصرون خلنا انت انا تمجب قديفنا او انا قديفني مود لا يكفلي عند عرفت بالكونكا يمتص مالتي يلعل انت يدخون دلو مالتي تي عنتو يزبلنا رأي مالتي لك تشكر كم جنزب من قصاصنا عناي بزي جنزب كنقصاص كم لا نخل اذا خا بزي شكر سونتنا كنقصاص ايكن سلازي قدنت شكر يدلينا سلازي يدلينا انت دا خافتي امغاغبانا يكون كافتي مدهانيت دي موسادنا ونكون دحرت متن لعل دديب كوينو قدنت كنورد خنكل علنا مالتي ازي كحو ايكني بلو دلخ بتعم اقداسي مخنياتو سنة أمراو مقرب غيرك أنا تنقر أنت بتقبو تزي تقبلكايو موقع معلت مسأ أنا ديش حمام شكور كم يجير نعي حزني نعي كم زجير ندلو قتلني ولب حمامك مسي ويقلخ مسي نال كان دعر رئيس خاطر جن كون كها نتشكر مالش كها تقدر له حدا خافتم مخنياتات نعمل نتحجي انتي نقول لنا بزي مسرو قرت سبعتي زمتسلنا يقول عالمنا درد اللون نسي بفلا بزي معول مع معربة وعالم دول السب بتارك مبزحته وبشكر تتقعد له انتي كبدتي وسخ يخصع مالتي قال خنتايو اما غاغبا سلاز شكر عاوز خنا مغب سلاز بزح ثالثاي ነገር كانتايو ኤክሰርሳይዝ ለደገበር ብዙሕ ምንቅስቃስ የብሉን ማለት እዩ ኣብ ሃገርና ክንከይድ ከለና ምንቅስቃስ እንዕልና ብጣዕሚ ዝንቀሳቀስ ንሕና ተማሃሮ ከለና ሰንደይ ማይልስ ንኸይድ ነርና ግርና ማለት ንኽትምሃር እንደገና ኸ እቲ ሽኮራዊ ምግቢ ዝበሃል ልክ ከምዚ ኣብዚ ናይ ምዕራባዊ ዓለም ዝረአ ምግቢ ክንዱም ብዙሕ ኸ ይብልና ዳርጋ መብዝሕቱ ሰባት ቸዋሊ ብጥሜት ዝሓልፎ ክንብል ንኽእል ኢና ዝኣክል ምግቢ ፀጊቡ ሓድር ድኽእል ሰቡን ሰለስተ ግዜ ንመዓልቲ ክበልዕ ዝኽእል ሰብ ውሕድ ይኹን ብሎ ንኽእል ምናልባት እቲ ኣሃዝ ብትክክል ተዘይፈለጥኮ ብሓፈሽኡ ግን ፀገም ናይ ናብራ ከም ዘሎ ኩላትና ንፈልጦ ነገራት እዩ ምክሳዕ ዝበሃሉ ዳርጋ ዘይፍለጥ እዩ ዝኸስዕ ሰብ ኣብ ውሽጢ እንድሕር ኣስመራ ገለ ከይድካ ከምዚ ናይ ዝዓዲ ኣሎ ኣዝዮም ገዘፍቲ ረጎድቲ ዝኾኑ ሰባት ክትርኢ ትኽእል ኢኻ ምናልባት ቁሩብ ርጉድ ዝበሉ ሰባት ክትርኢ ትኽእል ትኸውን ግን ካብኡ ዝሓለፈ ግን ከምዚ ናይ ዝዓዲ ኣዝዮም ገዘፍቲ ሰባት የለውን በአንጻሩ ግን ሕማም ሽኮር እናበዝሐ ይመጽእ ከም ዘሎ ግን ኩላትና ንርድኦ ንኸውን ንምንታይ ድብል ሕቶ እንድሕር ኣቕሪብና እቲ ስትረስ ዘምፅኦ ዘሎ ነገራት ጭንቀት ብኡ ምክንያት ኢኻ ነብስኻ እንድሕር ከተጨንቆ ትጅምር ኮንካ እቲ ሽኮር መጠን ምስኡ ልክዕ ማዕረግ ከይዲ ብጣዕሚ እዩ ትኮስ ሽኮር ንላዕሊ እንተዳ ጭንቀትን ረብሻን ሃሊካ ማለት ስትረስፉል ሲትዌሽን እንድሕር ሃሊካ ኮይኑ ብጣዕሚ ልዕል ማለት እዩ ንምንታይ እዩ ዝልዕል ዘሎ እንድሕር ኢልና ኸዓ እቲኦም ኣብ ግዜ ጭንቀት ዝምንጭው ዘለዉ ናትና ንጥረ ነገራት ወይ ከዓ ሆርሞንስ completely against insulin አንጻር ኢንሱሊን ዝቃለሱ ስለዚ ነቲ ኢንሱሊን አንጻሩ ስለዝኾኑ ነቲ ሽኮር መጠን ኣዝዮም የልዕልዎ ማለት እዩ ሕጂ ተፈጥሮን ባዕሉ እግዚአብሔር ክፈጥረና ከሎ ንምንታይ እቲ ሽኮር ወይ ከዓ ቶም አንታይ ኢንሱሊን አንጻር ኢንሱሊን ዝኾኑ ሆርሞንስ ኣብ ግዜ ሽግርን ጭንቀትን ንምንታይ ይበዝሑ እንድሕር ኢልና ማእታን ነቲ ዝገጥመና ሽግር ክንገጥሞ ኢሉ እግዚአብሔር ከምኡ ገይሩ ፈጢርና ማለት እዩ ምክንያቱ ንኣብነት እንድሕር ክትስንብድ ከለኻ ሓያል ዝኾነ ቅድሚኡ ሓሲብካዮ ወይ ጌርካዮ ዘይትፈልጥ ወይ ህድማ ዲ ሳምቲንግ ትገብር ማለት እዩ ኣብቲ ክትሃድም ወይ ከዓ ክትፀባዕ ወይ ከዓ መልሽካ ግብረ መልሲ ክትህብ ከለኻ ማለት እዩ ኣብዚ ኩነታት እዚ ሰንቢድካ ትገብሮ ነገር እቲኦም ሽዑ ዝወፁ ዘለዉ ሆርሞንስ እሶም እዮም ከምኡ ዘግብሩካ ዘለዉ ንዕኦም ዝጠቅም ነገር ከዓ እንታይ እዩ ፍቲ እዋንቲ ዘድልየካ ሓይሊ ክህልወካ ኣለዎ እቲ ንዕኡ ክቐርብ ኣሎ ማለት ልክዕ ከምዚ ኣብ ኢመርጀንሲ ሲትዌሽን ገንዘብ ብጣዕሚ ዘድልየካ ከምኡ ከዓ ሰውነትና ኣብቲ ናይ ኢመርጀንሲ ሲትዌሽን ስለዝፈጥር ዘሎ እንታይ የድልየካ ኣሎ ማለት ሽኮር የድልየካ ማለት ስለዚ ብኣንጻሩ ግን ነቲ ኢንሱሊን ሽግር ትፈጥረሉ ኣለኻ ማለት ከምዚ ናይ ዓድና ዘሎ ክሮኒክ ዝኾነ ስትረስ ማለት እዩ ቀጻሊ ዝኾነ በዚ እዋን እዚ ውዳእ ዘይትብሎ መዓስ ተጀሚሩ ትብል ኮታስ ለይትን መዓልትን ዘደቅስ ዘይኮነ ኩነታት ኣብ ዘለዎ ኩነታት እቲ ሰውነትና ክሳብ ክንደይ ፀገም ከም ዘለዎ ክርዳእና ክእል ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ በዚ ምክንያት ከዓ እቲ ሰውነትና ሽኮር ደቨሎፕ ይገብር ማለት እዩ ሕጂ
نحنا لكع مستوم خسيعهم خنقاساقسو زي كلو مخا بزح شكراو مغبي زبلعو مسوم معرن يسرع مالتي بسنكتناتنا قصال زغونه صاطي ناي امرونا مالتي كالي ابزي سالسيت بوينت ناتي ارون نرتريو حالكم كنكم اتحمام زحمام شكور زي لعل 10 عامت مزصنح اتخنينا ناي مسرح عقمو يبقع الى تقيس الله زي اخا بتعم اقداس يا بفلاي نزن هنا حبرتسب يزبل لكم مالتي نمنتاي اخم زبل لكم بزحت سبات ان كنينا وسد صنحمو كوم زخونو بيتسبون كلكم يخلو خونو كنينا እንዳወሰዱ مسصنحو እንታይ ገብሩ ማለትዩ ነቲሰብ ياخلنا بقى خنينا حجي ኢሎም ነትመርፍ ተሳገሩ መስበል ካም አይሰርሕ እንደለ ዝመርፍ መስበል ካም ነው እንደሳ ያخلنا انا خلنا ነገር ኮስዳ አይደልኒ خنينا ጥራሕ አይደሊ ይውሉ ማለት ግን ግድነት ከአቲ ሽኮር ተቋጣጥር ስለዘለካ ና መርፍ ተሰግራለካ ማለት ና መርፍ ንኸይት ሰግር ከአ እንታይ ገብሩሎ ማለት መርፍ እንድሕር ተወጊኻሲ ቀልጢፍካ ሓኽትመውት ትኽእል ይብሎም ይሓስቡ ማለት ብዙሓት ሕሙማትኩም ስለዝገጠሙን እየ ዘልዕሎ ዘለኹ ትፈልጥዎም ወይ ከዓ ባዕልኻትኩም እንተደኣኹም ኣሃሊኩም ኮይንኩም ግን እቲ ሽኮር እንድሕር ብክኒና ክንቃጣጠሮ ዘይንኽእል ኮይና ግድነት ትመርፍ ክንወስድ ኣለና ማለት መርፍ ሙሳድ ማለት ከምቶም ቀዳማይ ዓይነት ኮንካ ኣለኻ ማለት ኣይኮነን ሕጂ እንታይ ይገብሩ መስለኩም ዋላ ብዛዕዲ ዘለዉ እንተለ ዋላ ብዛዕዲ ዘለዉ ሰባት እውን ብጣዕሚ መርፍ ጀምሩ ክትብሎም ከለኻ ብጣዕሚ እዮም ዘንፀርፅሩ ወይ ከዓ ልክዕ ከም ዝሞቱ ኮይኖም ይሓስብዎ ማለት እዩ ግን ኣይኮነን ገለ ሰባት ከዓ ኢንክሉዲንግ ዓድናን ዋላ ብዘለዎም ሰባት ደምፅዎ ዘረባኻ እንታይ ኣሎ ኣቦይዲ ወይ ሓቦይዲ ሳምሃው ወይ ዝፈልጥዎ ሰባት መርፍ ምስ ጀመረሲ ቀልጢፍ ሞይቱ ዝብል ሓሳብ የልዕሉ ማለት እዩ እሱ ንምንታይ ይኸውን መስለኩም እቲኦም ሰባት አይን ጅምርኒና መርፍ ኢሎም ይጸንሑ ማለት ስለዚህ እንታይ ይኸውን ትሽኮርና በዝሕና ይኸይድ ማለት መጨረሻው ግን ግድነት ክጅምር እዮም ምክንያቱ ናይ ምንባርን ዳይ ምንባርን ሕቶ ቀርባሎ ማለት ሕጂ ትመርፍ ምስ ጀመሩ by that time ግን ክትፈልጦ ደለና እቲ ሰውነቶም ጧዕዋ ዓቢሎም ኣሎ ማለት ሓደ ካብቶም ሳዕቤናት ዳሕራይ ክንርኤና ካብቶም ሳዕቤናት ማልያ ዘይብል ሳዕቤናት ዘምፅሕ ሕማም ሽኮር ሓደ ካብኣቶም ግን የእርገካ እዩ ሽኮር ብጣዕሚ ዘእርገካ ቀልጢፍ ወዲ 50 ዓመት ከለኻ ልክ ወዲ 9 ትኸውን ኣለኻ ማለት ሕጂ ከምኡ ኣብ ትኾነሉ እዋን ሞ ነቲ መርፊ ወሲድካ ነቲ ሽኮር ተቆፃፂርካ ኣብ ክንዲ ኣብ ዕድሜኻ ምህላው እሳቶም እንታይ ገብሩ ይኣብዩ ማለት መጨረሻ ክጅምሩ ከለዉ ሽዑ ባይ ዛት ታይም ግን እቲ ወዲ 9 እንድሕር ፀኒሕሲ 100 እንድሕር ኣትዩ ግድነት ናቹራሊ ክመውት ማለት ስለዚ ብከምኡ ኮይኖም ይሞቱ ማለት ሕጂ ፍቲ እዋን ኣብ ዝሞትሉ እዋን ኣብ ክንዲ ነቲ ናታቶም ሽግር ባዕሎም ኤክስፕሌን ክገብሮ ዝፍትኑ ናበይ የላግብሉ ማለት ነቲ ኢንሱሊን የላግብሉ ግን ኢንሱሊን ኣይኮነን ከም ዝገብሮም ዘሎ ሞ ነዚ ምባል ኢለ ዓቕሙ ስለዘብቅዕ ትክኒና ስለዘይሰርሕ ድሕሪኡ ናብ መርፍእ ክንስግጋር ብጣዕሚ ኣድላዒ እዩ ዝብል ከስምረላ ይደሊ ብጣዕሚ ኣገዳሲ ስለዝኾነ ማለት እዩ ካልእ ብዛዕባ እቲ ቅድም ኢሉ ኣብዚ ወፂ ዝነበረ ስእሊ እውን ነቲ ምስ ምክሳዕ ዝበልክኹም ኣብ ዓድና ዘሎ ግን ክገልፆ ፀኒሐ ካልኣይ ምድጋም ዘድሊ ኮይኑ ይስማዓንን ናብቶም ምልክታት ክኣቴ ሕጂ እዚኦም እንታይ እቶም ምልክታት ኢልና ንሓትት ንኽእልና ኣነስ ኣይፈልጥኒ ሽኮር እንታይ ዓይነት ምልክት ክትፅበለኒ ድሕሪ ኢልና ሕማም ሽኮር ጭርሽ ምልክት ከይክህልዎ ይኽእል ካብኡ ክንጅምር ደሊ ማለት እዩ ብፍላይ ከዓ እዚ ታይፕ 2 ንብለና እዚ ካልኣይ ዓይነት ኢንሱሊን ብፍፁም ምልክት ዘይክህልዎ ይኽእል እዩ ጨርሱ በቃ ጨርሱ ምልክት ዝበሃል ነገር ደይብሉ ማለት እዩ እዚኦም እቲ ታይፕ 1 እንተደኣ ኮይኑ ምልክታት ኣለዎ ክገልፆ ይንዑ እዚኦም ታይፕ 2 ንብሎም ዘለና ግን ምልክት ኣይህልዎም ብኡ ምክንያት ከዓ እዩ እንተው ሓደ ኣብ ዓመታዊ ምርመራ ናይ ጥዕና ምርመራ ምግባር ደድሊ ማለት እዩ ሓደ ካብቶም ብዙሓት ምክንያታት ዝኾኑ ሕማም ሽኮር ኣለካን ደይብልካን ንምርግጋፅ ማለት እዩ እንተው ሓደ ኣብ ዓመት ቼክ ምግባር የድሊ ማለት እዩ ምክንያቱ ቀልጢፍ ይኮነን ጅምረካ አንቶይ ጠቂሰ ነይረ ፕሪ ዳያቢቲስ ኢሉ ነዊሕ ግዜ ፀኒሕ ኣብቲ እዋን እንተዳ ኣርኪብካዮ እሞ which is really ብጣዕሚ ዝኣክል ግዜ ስለ ዘለዉ ሙኻት ሰብ ንድሕር ዝከታተል ኮይኑ ሙኻት ሰብ ነቲ ዝተባህሎ ነገር ተቐቢሉ እንተደኣ ተግባራዊ ክገብሮ ፈቃደኛ ኮይኑ ብትክክል ነዚ ሕማም እዚ ምክልኻሉ ይከኣል እንድሕር ተታሒዝና ከዓ ትሪት ምግባሩ ይከኣል ማለት ስለዚ ኣለና እቲ መድሃኒታት ዝኣክል መድሃኒታት ኣለና ዝኣክል ከዓ ኣቐዲምና ክንከላኸሎ ንኽእል ኢና እንድሕር መጋግባናን ኤክሰርሳይስን ጌርና ኩሉ ክንከታተሎ ክንቋፃፅሮ ንኽእልና ምቁፅፃር የድብለኩም ኣሎ ጨርሽና ክነጥፎ ግን ኣይንኽእል ኢና ስለዚ እዚ መስል ማለት እዩ ምልክት ዘይክህልዎ ይኽእል እዩ
اتقدامي عينة حمام شكر نولنا جن دنجت يزمت مبزحتو جزيخا ماي بزح معك بزح ماي كات ستي فتيم كها تتأمي كتف كها تتأمي مالتي ملش مسؤول تايم تسألك الدخام يمسألك حجي انتهي مسلوكم أبزي مسؤول تايم جبرك الدخام يمسألك مسؤولنتك هانتا يعبرك عن بلاد حجي ندحرينا يوخينا حدا سب انت بزح بليعو مو بزح ما يندحر ساتيو قدنا كبدت خوص خلو لنا انا نحسب مالتي اتليست بكومن سنس خوص خلو لنا نحسب مالتي حجي بفلا ابز هاجرنا دلوتي حبرتسب زي تمهار حبرتسب ويكا ابزناي اب هايمانوت قصو تتصقع سب انتايبل او ز خمز زقبر دلكو منفس الله اوشتو اغاننتي ام دلو ونسو يزبلع دلو يتمنفس اوشت خوين زبلع دلو ندخل زبلع دسات يدلو يلوم تاغبروم نما ጨሎት ويكا ناب ጸሎት ድጽልዩ ሰባት አለው ገለታት ኢሎም ወስዶም አው ዝሞቱ ሰባት ክነብረኩም አይክል ብጣዕሚ ብዙሓት ሰባት ሕጂ ነቲ ሰይጣን ከነውጽይና ኢሎም ክንደይ ጣዕጣዕ ገብሩሞ እቶም ሰባት ከዓ መንጎ ብኸም ይሞቱ ስለዚ እንደዚ ዝገብር ዘሎ ግን እንታይ እዩ እቲ ማይ ብዙሕ ዘጽማዕካ ዘሎ እንታይ እዩ ምክንያቱ እቲ ሽኮር ምስ በዝሐ ብሽንቲ ስለ ዝኸይድ ሙኽ ኸይድ ከሎ ከዓ ማይ ሒዙ እዩ ዝኸይድ ንኣብነት ሕጂ ጨው ንዕሪናዮም ኣብ ጣይታን ድሕነስ ንስናይ እንታይ ዝገብር ማይ ዝስሕብ ሽኮር ከዓ ልክሖም ማለት እዩ ማይ ይስሕብ እሞ ብዙሕ ማይ ስለ ዝስሕብ ምስኡ ከዓ ስለ ዝሽየን ብዙሕ ሸይን ይግደድ ማለት እዩ ብዙሕ እንድሕሸንካ ከዓ ማይ ክትሰትለካ ምክንያቱ ዘሎ ዲሃይድሬትድ ኮንካ ማይ ካብ ወዲእካ ክትመውት ኢኻ ማለት ሰውነትና የፅማዕካ ሞ ትሰቲ ማለት እዩ ብኡ እቲ ኮንትሮል ሲስተም ስለዚ ናይዚኦም ቀዳማይ ዓይነት ደሎ ብከምዚኦም ዝሞት ማለት ሓደ ግዜቶም ካልኣይ ዓይነት ደሎውን ከምኡ ናይ ምዃን ተኽእሎ ኣለዎም ግን መብዝሕትኡ ናይ ካልኣይ ዓይነት ምልክት ዘይክህልዎም ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ነዚ ምፍላጥ ከድልየና እዩ ድሕሪ እዚ እንደልኣት ሽኮርካ ኣዝዩ በዚሑ ከይፈለጥናዮ ፀኒሕና ንድሕር ኣብ ዓድና ደሎ ከዓ ሕማቕ ነገር ደሎ እንታይ እዩ ዝኾነ ሰብ ዳርጋ ኩሉ ሓኪም ክበሃል ይከኣል ዝኾነ ሰብ ንገርዎ ከምዚ ዓይነት ሽግር ኣለኒ ገለክም ባዕሉ መድሃኒት ነግረካ ከምዚኣ ግበር ከምዚኣ ግበር ገለታት ናይ ምባል ተኽእሎ ኣለና ሕጂ ከምኡ ገይሮም እዚኣ ፈትን እዚኣ ግበር እናበሉ የፅኒሕዎም እሞ እቲ ሽኮር ኣዝዩ ይልዕል ማለት እዩ ኣዝዩ ምስ ለዓለ ሂወትካ ናብ ምጥፋእ ገፅካ ትኸይድ ናብ ኮማ ትኸይድ ብኡ ጌርካ ከዓ ናብ ሞት ዝበፅሑካ ብጣዕሚ ብዙሓት እዮም ናይዚ ሞርታሊቲ ወይ ከዓ ሞት ከምፅኦ ዝኽእል ሳዕቤኑ ናብ ሞት ክወስዶ ዝኽእል ዳርጋ 50 ካብ 100 ክብለኩም ይኽእል ብፍላይ እቶም ታይፕ 1 ዝኾኑ ማለት ዳስ ዋይ ኣብ ቤት ጸሎታትን ኣብ ማይ ጸሎታትን ዝሞቱ እቶም ሰባት ማለት እዩ እዚኦም እምበኣር እንድሕር ኢልና እቶም ቀንዲ ስምዒታት ዝበልናዮም ካልኦት ክገልፆም ዝደሊ ካብቲ ምልክታት እንታይ እዩ ብሳዕብየን ካብቲ ሽኮር ዝመፅእ ገይሩ ክመፅእ ይኽእል ማለት ንኣብነት ዓይኖም ምርኣይ ኣብዮም ክመፅኡ እዮም እሱ ዳሕራይ ክተወሰ እንታይ ዓይነት ሳዕብየን ከም ዝምፃብ ዓይኒ ወይ ከዓኒ ሃርት ኣታክ ሒዞም ክመፅኡ እዮም ሃርት ኣታክ ዘምፀሉ እቲ ዝፀንሐ ሽኮር ማለት እዩ ወይ እግሮም ተቆሪፆም ክመፅኡ ይኽእሉ እግሮም ተቆሪፆም ካይመፅን እዮም ሽዑ ኢንፌክሽን ሒዞም መፁ ማለት ዘይሓዊ ኢንፌክሽን ሒዞም ምስ መፀ ናብ ምቁራፅ ዘብፅሕ ማለት እዩ ብከምዚ ዓይነት እውን ክመፅእ ማለት ክረአ ይኽእል እዩ ማለት እዩ በቲ ሳዕቤናቱ ገይሩ እቲ ምልክታት ክመፅእ ይኽእል ማለት እዩ ሕጂ ሓደ ካብቲ ክርዳእና ዘለዎን ሳዕብየን ክንብል ከለና እንታይ እዩ ሽኮር ኣብ ደም እዩ ዝርከብ ኣብ ደም ስለ ዝርከብ ከዓ ደም ከዓ ዘይብሉ ኣካላትና ከዓ የለን ኣብ ኩሉ ኣካላትና ደም ኣሎ ስለዚ ሽሕማም ሽኮር ብምልእቲ ኣካላትና ከዓ ይትንክፍ ማለት እዩ ካብ ጨጉርና ጀሚሩ ክሳብ ፅፍሪ እግሪ ርእስና ካብ ፅጋብ ፅጋብ ፅፍሪ እግርና ማለት እዩ ይሕዝ ይትንክፍ ማለት እዩ ዘይትንክፉ ኣካል የብሉን ምክንያቱ ኣብ ደም ስለ ዘሎ ዘየድልዮ ዓይነት ብዝሒ ስለ ዘሎ እቲ ብዝሒ ሽኮርቲ ኣብቲ ዘየድልዮ ኣካል ናይ ሰውነትና ኣትዩ ሽግር ፈጥር ማለት እዩ ስለዚ እዚ ከም ዘሎ ክንፈልጥ ይግባአና ግን በብሓደ ክተቐሰም ክፍትን የብዚ ሕጂ ሓደ ካብቲ ቀንዲ ሳዕቤናት እንታይ እዩ ሃርት ኣታክ እዚ ሃርት ኣታክ ንብሎ ዘለና ብሓፈሽኡ ኣብ ክልተ ወገን ክንርኢ ከለና ሓደ ሃርት ኣታክ እዩ እቲ ሓደ ከዓ ስትሮክ ወቅዕ ማለት እዩ እዚ ስትሮክ ዘለና እስኪ ዝተሊ ንኽሪአ ወዚኦም ክልቲኦም እቶም ቀንዲ ኣለዉ ሕጂ ብሓፈሽኡ ክረአ ከሎ እቲኦም ፃዓዱ እንድሕር ኢና ንኣብነት ሞር ሃርት ኣታክ እዩ ዘለዎም ስትሮክ እንድሕር ኢና ከዓ ንሕና ኣለና ሞር ስትሮክ ፀለምቲ ብፍላይ ኤርትራውያን ንኣብነት ሕጂ ካብ ሃርት ኣታክ ንላዕሊ ዝቐትለና ዘሸግረና እንተሊ እንታይ ስትሮክ ብዙሓት ቤተሰብኩም ወቕዒ ሒዝዎ ፓራላይዝ ኮይኑ ገለታት ዝብሉ ሰሚዕኹም ትኾኑ ንሱ ስለ ዝኾነ ማለት እዩ ብፍላይ የማናይ ወገን ድሕር ስትሮክ ሃሪምካ ኮይኑ
مزراب خلق لك إذا زارب تخو مزراب خطط أول مالتي تساقماي وغن أتاك يركا جريسكات سونتك كفال أكل كابيكم دلو نايت فلت أنا خدتهم مالتي قطعة سعبينات نايتي وقعي كم يوم سلز يوم كل يوم حمام شكر دوم صامي سلازي هذه المكل خال مالتي تي نتقنص أجمعنا كلا إذا باراليسيس مودلنا بفلاي كم حجة تريد لهم سبعي حتى عيني أو أبيات ولا تي نجنا عفوتت عمي مودلو إذا فاشل نيرف بحنا يجلس نيرف أتاك كون كله مالتي حمام شكر كومن بتعمل كومن للزرع أتبيو زرع عين سلزخون أيام قريب هذا له هم الله مالتي قال ابن تايلي لخو دياليسيس انت وانت اصعب بلينيره نايتناي تي كلاليت مسرح تطعك بالكلا قدنت كتحصاب كتقال لك مالتي رسحات ناي سونتنا دلو باش انت غير كوص زنبره حجي انت تي كلاليت سلا تسرح دلا تسب رسحات يملئ موت رسحات تمسمل اخا نتسب اب موت كوبصحو يخل مالتي دحريو عين معوار كا تزغفه قال سعبين علينا اتنا اجري تصقمات عنتو يلول كنا اجر شجراتون انفكشن غيرو بخلته وغني تخصايز مت حدا ناي متنتات دم عصاو كالاي تناي نيرف شجر مالتي እዚኦም ከም ዝኽእሉ ኢንፌክሽን ኣለና እንድሕሪኡን ካልኦትን ተወሰኽቲ ብዙሓት ካብ ጾታዊ ርክብ ዘምጾ ሳዕቤን ዘይምውላድ ከምጾ ዝኽእል ሳዕቤን ምስኡ ናይ ስነ ኣእምሮዊ ቅልውላው ከምጻልካ ዝኽእል ጸገማት ኮታስ ሰውነትና ብሙሉእ ከምጾ ዝኽእል ለውጥታት ኣብኡ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ነዚ መስል حبز حلف إلى نتا جزيم أتان كتكم أفتن كن زخنا سعبينات أو أن كتكوري تقدميتي مشاجر أخت كون تخل حمام شكر زمت سعبين تأيو عب عينت زمت صلو صجمات معوار عينتي دي حمام شكر زي كم زبزتري أنا ولا زيتي حرواي وجنا عيننا مالتي زغي حبز لهم دم فسوس مالت لك حمت ستروك ويك وقع زحزنا ما دم كفسنا خلو وي بلوك هون كله عب عيننا ونكم سلاز فتر ناي معوار تخلو زلو مالت حجي أبزن معبلات هجرات تقدم عايز عور عيني شكري كوين دلو مالت قال بخمي عين خمس صقم عين خمس اخل كان بلو ازيوم اسمع عين زبال خمس حجه تلونهم له لك تتصلم عين تبهل لا مسا تتصلم تايتخون تصعدو مالت حجي مستعدوت اسمع عيني بهل اسمع عين بهل كتري يدخلني مالت جيتي نايمر اي تخلو جنا من زوال عزي تريونهم له كم عينت زدبزه زخون مالتي كري كلني تسب مالتي زيجوم عبيت صقمات ناي عين خمس ازخل شجر مالتي كالتي عنتو يصاسكو اب حمام لبن ابتي وقعن مالتي جوم كاب بخميم زمصو يتيوم متنتات دم ناتنا كعصو خلو مالتي زيوم كعصوم زخل محمس حمام شكور تغرابيتهم زخدو خا اتوم كلت حبيت شجرات بالهم تايم دم بزحن وي تسقط دم وي كات كوليسترول مسوم زمص زيوم كلت معريم زخدو ثالث ايام شكور زيوم بحساب سلا زخدو اتي كوليسترول نابزحي تدم تسقط دم نابزحي تاخاخيبم تسانيم كلتيوم نتي عبيت شامقوتات دم سلاز عصوو وقع خمصالنا خل نيرف مالتيو ستروك ويكا تي متنتات ناي لب خاصو خلخا هارت اتاك يمص مالتي ازي تي خمز بسله بلاد كلوت دلوبزي كم عينت غيرو اب صقم كودقنا خل مالت 57 كبيد غنا هارت اتاك حيز ولو مالتي هم زقن زودلو قدميو هم قنزينا زي فلط كبيد صقم كمصالنا خل ويكا كم زازا سبيتي ستروك حيزوا دلو افات تعميم دلو كمون كمصالنا يخل مالتي تخالي عبس اقم زمصالنا خانتاي اب كولاليت اب كولاليت كا نتاخليت سلازش سلا زقاتلا ترسحات يكب جحرينا بداياليسيس نكيد علينا مالتي ابداياليس ديبل بوتاتات كما عندنا دلو خا نابموت يبصح مالتي جن الداياليسيس زخاني بتاع مشجري تبلك مالتي بقلي نقرا يكونن نمعالتي 4 ساعات سومون 4 ساعات 3 غزي كتصرق لك مالتي 4 ساعات كوفي كان عوق تكبر مخا دحري خمصو زخل ساعبينات ونالو مخنياتو تارتفيشال داياليسيس لك حمتي اكزابير ذهبنا كلي تخولنا ايكدن ستيل كوم ايكونن دلو جيزاو زخونه دار مفتح زم صمبر كبير ملو بملو استحقبرو خنبلاي نخلنا نعملت حجنا امريكا حقي بكونغرس صدق انت اي دخونه يكون سب ليغال ولا إليغال يكون السبب زعددلو انت دا كولاليت فايل غيرا تي منغستي
بنت داياليسيس غبروا لزبل أواج سلادلو كل سب هم يروي كاير على بز عجز مالتي أنت خنا جن دحن كحسب بخيلي ولا كل عليت انتمتت اليوم زجد فوق أنا تشكر دم قص أرز جبور سبعتون على جم زت فتسيم جيجاي مغنياتو خمتي قدم زنبرة خمتي إجزابير ذهبنا كليت غيرنا خنبر عين خلينا بمستدعى على أساس ስለዚህ ዋና ነገር ደድሌና እንታይ ምቁጽጻር ነታ ሽኮር ማለት እዩ ካልእ ምቁሳልን ምቁራጽን እግሪ እዚ ከዓ ብጣዕሚ ዘሰክፍ ነገር እዩ ምክንያቱ ንእሽተይ ቁስሊ ቀልጢፋ ክትሓዊ ትኽእልኒ ብፍላይ እንድሕር ትሽኮር ብትክክል ለይተቆጻጺርናዮ ብፍላይ ከዓ ምዚኦም ትዝኸፍአን ዝገደደን ዝኸውን ከዓ እንታይ እዩ እንተ ደኣ ሽጋራ ምስታይ ሃሊ ኮይኑ ማለት እዩ ሽጋራ ድሰቲ ሕማም ሽኮር ብጣዕሚ ከምዚ تيكيت ناب هيل مالتي بقى بقطع ناب موت كبصح زخل مالت شكورن شجران فتسيمون بحساب خود دا يكون نغرات سلازخون مالتي زي عينت انا اجر قسل ذات يدر الله خبزي بزح كسكفنا خيل خون جن قد زي سلازخون ايزم صد الله خبزي نبر نقطريو ذا سكف نغر ايو قال ابزي ايت اسكو الله خو جن عنتو يتاسياز نورك نغر انتاي شكور يرجع إلى نرى بتعميد الرج عشرة ثلاثة 4 عامات قدميت ونشفا كامرة أجي تيوم سبات دك 4 عامات كوينهم بتعمي بقى قربتهم مستبلا شوي تي إجرامكم مستبلا شوي سونتهم منسي لك خم ود 7 عامات كوينهم الله مالتي بمنتهي بتشكر سأل مقتصر مالتي لذي نزخل زي صعبينات زي كلا خلنا زخل موقع زأكل مقصصار خنجبرو للنخل نجار مالتي أتكرر توهور الهانسي مغنياتو شحمام شكور دقنز نجار يكون دقنز نير تزخون بزح بوان خلهم تخلخلنا يعني رناخوين نسمعني دحر كان زمت دحاري كم تعجي عن تويد راخموتي ناي إجرز نبر أصلتك متصل خو أنزو خلي جن ده أنزو خاخون مالتي نمتاي زي أنزو خون دل النرفي موت نحنا كود أنزو وناكون نرف ناس اللي دسرح دلوي اليوم حمام شكور رزقن حم جنتا يخونو النرف سلاز موت نبعلو سلاز حممت النرف هاي أنزومني بتقص لي قصيلو عصم سجاب در الناترا يخلص يلهم قالوا خليه مهنياتو كان ذا سلاز يبلنا مالتي جن أبكبيد سنة مراون محبراون تسجم يودق كمالتي ولذي زي حمام زي زم كلهم صعبينات زي أتومن اندجناون بتوسخي كأرجعنا 5 خيل فريقنا حمام شكور انت داخلينا خوين خنق قاطعطرو بالطعم خمزد لينا خنصقطو ليدال مالتي ስለዚህ خنق قاطعطرو بركا خمت عنتو يزبلكو خنطفو عين خلنا حمام شكور حنسا مسحزنا كل ساعه ايكيدني ولا كو تقاطعطيرنا انت تبلنا من دحركم دلاينا خنكون فتينا بوانا نحدين بل خوينا بغبنا نحدين بل خوينا تزغبا اكسرسايز نحدين نقبر كوينا اتي كبداتنا نحدين حلو خوينا افتاز نبرنا نملس مالتي ስለዚህ مس حكيمك بمخخر أدلاي كنكن مقبر يدلينا مالتي زند حرجيرنا بقليلو كنك على خلو نتخمت زغل سعبين كنك على خلو نخل مالتي شكراون مستن مقبن مقدافي تقندي حجي أما جاجب أخبرك بحال كله بفلا يزني حبيش أنا بلع مقبي كبيد نقرأ يكوننا بفلا إتي صرناين في نندلو نقرأت ندحرنا بتعفن مثلا تساقاقر كيلو ولا حنت شجر دلو يكون ناتنا مقبي قبل البحافيش مالتي فلا حجاب اسمرا افت محبر شكوري از قبرون تاي تعاف هو مالتي تسرناي فينو نحكوين بفلاي نتشكور ازي حفز لزبلو تعافي مرت مالتي ስለዚህ ይخمو بطاف مقبار مستي تخالي شكراوين مستن بمقداف خنا ما حيشو نخلنا بفلاي افتي حبرتسب ناتنا خا التحمام شكور نبينو أيكونن كبلع دلوا تابيت السب ملء بحنساب كتبلع اختكل الله اتي أجباب ديلو مبلعن توم شكورا وزخون مقبتات المقداف نابتعي مقب مبلع مالتي حملتن فراتاتين يمتم كندي كبزح هو مزقبا حملتن فراتاتن كأخم تفلتو زي أبير قدم مجمر أخفترنا خلصي حملتن فراتاتن بلعي لنا دحاري سجان ناي سجا وصيت ويكا انسسان ناي انسسا وصيت مبلع استجمره دحريهم يكون دخونه يكون كلنا انسسا وصيتن انسسان بعلو بزح خصانح يكولن ناتشورال خصانح يكولن ولا عندي حصانحهم قاعد بالاشو يچنو እንኳን ክትበልዖም ክትሽትቶም ምን አይትኽእልንኻ ስለዚህ እቲኦም ካብ እንስሳ ዝርከቡ ምግብታት ኩሎም
عبينات كم زلهم بزخم كنردو نخل مالتي قال عقن تبلعو مجيب مفلات إننا ساعات محلاو مالتي هجي دارقا مبزحتنا عقلنا نفلت إنا نفلح عاد الناس بما أدت لا تبلع عينا إيو خنديد أكل بلعو نهاية تفلتني خا يتجمع بزعد دلنا جن عقلنا هنفلت نخون جن مبزحتنا عين فلت إن عقن كنا مخانو صيلنا زي مثلا نبلع تقاب نتسقب نبلع ويعني تشكر دلو حمام جن كم حمام تشكر دلو جن كم غبر أي جبعني تعمت أنو خفلت خلاله ساعته حق حلو خلاله بفلايتهم إنسولين توستو مالتي زي زين مقبار يدل مالت بحفشو دحري خاتي من قصاص أكلات مقبار كان توحده 3 دقيقة أنا معلتي حمشت معلت بصوم ما كابسوني كسب عرب نحرق لك قدام سنبتنا عارفك 3 دقيقة إكسرسايز كبال كل خان تعملتي زر هتسك إكسرسايز مالتي نحر بمنقدي أخي تبلكم كاني كاب 3 كسب 4 5 دقيقة مخاد انت دا بساعات دي يكونوا خا زيوم ايباد انت بالو تيوم سوري ناي سوغوميتر بودوميتر مالت انتي ام تخدم دلها سوغومتات زقوصر مالت ولا زين سمارت فون دلها كلن ايفون ولا سامسونج اندرويد كلهم الوم ابلكيشن مس اند مص مالتي وي ابلكيشن داونلود غيركم كندايز اكل سوغوميتات كم زغبركم تقوصر تخلي مالت ስለዚህ ዝኾነ ሕማም ሽኮር ዘለዎ ሰብ ካልኡ እንተገበሮ ምክንያቱ ጥዑይ ክኸውን ዝደሊ ዘበለ ኩሉ ማለት እዩ ወይ ከዓ ኣብ ክብደት ንክቕንስ ወይ ናይ ሰውነቱ ሼፕ ንክሕሉ ዝደሊ ሰብ ከዓ እንተወሓደ 10,000 ስቴፕስ ንመዓልቲ ክገብር ኣለዎ ማለት እዩ ድሕር ዘይመልአ ኮይኑ ንዕን ስጋብ ዝመልእ ንእሽተ ኤክሰርሳይዝ ወይ ዎክ ምግባር ማለት እዩ 10,000 ወይ ከዓ 30 ደቂቃ ዘርህፀካ ኤክሰርሳይዝ ምግባር እዚ ብምግባር ጥራሕ ብዙሕ ክንቋፃፀሮ ንኽእል ማለት እዩ ነቶም ጥዑይ ክንከውን ጥዑያት ዜጋታት ክንኮን እንደልኻ ዝሓሸ ክኾኑ ክእል ማለት እዩ እቲ ክብደት ምቕናስ ዝበሃል ዘለኻ ምስኡ ማዕረ ማለት እዩ እንድሕር ኤክሰርሳይዝ ጌርና እንድሕር ሽኩራዊ ምግቢ ገዲፍና ኣሕምልትን ፍረታትን እንድሕር ኣብዚሕና ግን ባዕሉ እውን ሰውነትና ክቕንሰልና ክእል ይኸውን ማለት እዩ ስለዚ በዚ ምግባር ጥራሕ እንታይ ድብል ተርም ኣለና ብእንግሊዝኛ ሜዲካል ኒውትሪሽን ቴራፒ ማለት በቲ ምግቢ ጥራሕ ብምቕያርሲ ብዙሕ ለውጥታት ክነምፅእ ከም ንኽእል ማለት እዩ ካልእ እዚ መድሓኒትካ ብግቡእ ምውሳድ ብዙሕ ሕቶ ዘድልዮ ኮይኑ ይስማዓንን ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ከዓ እትዮም ከኒናታት በዓልቶም ሰብቅዑ ብፍላይ 10 ዓመት ብሓፈሻዊ ገምጋም ምስ በፅሒ ክሰርሑ ስለዘይክእሉ መመርፍእ ጀምር ንሕተባሂልካ ከዓ እታ መርፍእ ምጅማርካ ብጣዕሚ ኣድላይ ምዃና ክፀወጠላ ይደሊ ማለት እዩ ብሓፈሽኡ ናብ መወዳእታ እዚኣ ናይ መጨረሻ ስላይድ እዚኣ ማርክ ትዋይን ዝበሃል ሓደ ተዋዛያይ أمريكاوي انتاي لصحف نير ب 1835 كسر 1910 ዝነበረ ሰብ እዩ ፍላይ በዚ ሳውዝ እንታይ ኢሉ ختم بوبا تخليهم بتاعمي أقداسيت كوينة إرخبها እንታይ ኢሉ in order to keep healthy to eat what you don't want እቲ healthy ንኽትከውን ጥዑይ ንኽትኮንስ ነቲ ትበልዖሲ ነቲ ደይቲ ደልዮ ክትበልዕ ኣለካ ማለት እንታይ ማለት እዩ ሽኮር ሕጂስ ብጣዕሚ ዝፍቶ ነገር እዩ ዝፅላእ ነገር የብሉን ዶናት ይኹን ኬክ ይኹን አይስክሬም ይኹን ወላ ፖፕኮርን ይኹን ዝኾነ ክትበልዕ ማለት ሽኮራዊ ስለ ዝኾነ ጥዑም እዩ ግን ንዕኡ ምግዳፍ እዩ ዘለና ዘሎ ነቲ ጥዑም ዘይኮነ ምብላዕ drink what you don't like እንደገና ከዓ ነቲ መስተ ከዓ ነቲ ዘይትፈትዎ ምስታይ ማለት ልክዕ ከም ማይ ገሊኦም ሰብ ማይ ከም ዋላ ሕጂ ንኣብነት ንዓይ ማይ ምስታይ ከብደኒ ግን ነቲ ሽኮራዊ መስተ ክትሰቲ ግን ቀለልካ እዩ ንዕኡ ግን ክትገድፎ ኣለካ ማለት እዩ እንደገና እንታይ ኢልሽ and do what you would rather not do እዚ ከዓ ነቲ ኤክሰርሳይዝ ማለት እዩ እዚ ሰብኣይ እዚ ኣቐዲሙ ፈሊጥዎ ኣሎ ኢለ ግምት ማለት እዩ ስለዚ እዚኣ ናይ መጨረሻ ይገብር ኣለኹ ካብ ዝተረፈ ቀኒየለይ ምናልባት ግዜ ወሲደት ኮይነ ይቕሬታ ኣብ ሓንቲ ሰዓት ክትውዳእ ተባሂላ ነይራ ቁርብ ሰዓታት ተርፈነላ ሕቶን መልሲ እንተልዩ ናባኻትኩም ይቐኒየለይ ስለ ሰማዕኹም ንፅን ኢልኩም thank you very much كلكم thank you Dr. Burhane you're welcome okay تندحر عليكم وياتي chat صحفو ويدما بحد يكون حافظكم proceed that way okay حراي أغباي إلكال لهم سليك go ahead Yeah, Awai Sahid, please go ahead. أنا اللي دكتور برهان النزي welcome عمي أقدس الزخنة حبريتا كل حزب الأقسام عز الله
تعم تماهير اللغانة تعم جو تماهير كن حمت حتى ذلاتني حمت كواخورك كن دحرا ورا قعدت قلا سبات مزحمو كسابتها هيوتهم وهلياتهم عم مدفع كازوصس انتي يقبرون شكور قلا يقحمون قلا سبات قلا ريال لهم جاء كمي اي قلت كان عبد المقلت خمو كمي هو أني لي thank you very much I قلت كوان بزع زي أنت مالتيا تي شكر متن كورد كله مالتي حجي أفت مجمع أخي جمر كله خو الشكر كبزح كله تجمع كوحد كله تجمع مالتي أنت إذا الله تكون دللا أفت معك لا يزخون تكون الله كمالتي حجي تي نعمة مرفز وصدو وكنينا زوصدو نت الشكر يورداي كوردو خلا جن كمت إن العل الراوري دو خاشجري حجزهم سبات زياتهم نعمة مرفق وسيدهم نحر كي تمجون نحر حليفهم ما بزحت جزيد ما تسقم تايو تلفون قال يدولهم ما يدخل عم استقرفوا وي تلفون دولهم وي قال دنقت رقمهم بوجرم رسعوه حج غير رسعهم ومسكوا تشكر تمدها انت قبر ان تشكر يودوا مالك مستورده اذا سبات زياتهم مجمع راح تقبرهم لك انا قلت الشكر كتبوا مالك مالتي نعومي خاطب لله مالتي حج ميدت الشكر مسحب كامي نوقف مالتي تانقاد جن حج مطر له مدهانيتات نتشكر يوردون بر ጨርሽ ዘይውድኦ መድኃኒት አለና ሕጂ እንደገና ኸአ እዘን ሕጂ አንተ ወይ ኢንሱሊን ፓምፕ ገለ ይለኩም ነረ ፓምፕ ገይሩ ወሃብ ዝኽል ኢንሱሊን ንሳተን ዘለ ስማርት ፓምፕ ዝመጣ ዘለው ሕጂ ኻንታየን ዋላ እቲ ፓምፕ ነቲ ኢንሱሊን ጠጠው ተብለልካ ማለት ዋላ እንዳዘወርካ ከለኻውን እንድሕር ሰንሰር ሓሊካ ኮይኑ ትሽኮር ትልክ ሕጂ ኮንቲኒዩስሊ ዝልክ ሽኮር አለና ንኣብነት ሕጂ ንሳንታይ ትገብሮ ማለት ሽኮርካ ይውሕድ ስለዘሎ ውፃእ ካብ ሃይዌይ ትብለካ ማለት حجي كم يوم عينت أقدمهم زترعو أقدمهم زنقرو خاخونتاتون نفترلنا سلودلو نتنايك محجز رأزنا برشجرات درجات فتح وخبلو خيل مالتي تيوم كل محجز نريهم دنبرنا بفلا إذا بعدنا دلو من حنيت مع الدعواني اللي جلد بهالسميعهم مطخنو بعد السوق نتشكر كسامج رشاز ودع خندي سبعتون يموتي أمبو جرمات حجي إساتهم ولا أبزعد له عداقون كله يبلون لنا نحنا ونقالس دلنا مالت مهنياتو إتيوم إنشورانس كامباني سنعوم زفوتو مغنات سوم أزيوم حصورات سلازخون مالت جن حصورات دا يخون نبر نسب قتل يخو اليوم قالوا تعلو مدحاني تحجر لوناتهم إنشورانس كامبانيز كبير نايلوم كافر هاي قبروهم نيمبر نسيوم نحجر لون تأمز قبرو يوردو واغن عاي ودقوان يوم نتشكور مالتي نبر حقا خاتم زبرنايم عاي تقسكونا بزربايون شكورهم كود داخلو شكور كتب العمر لك نساتهم من كرم الله يكون ويكاد نجر أبجباكم أمكنهم حسكم كيدون نبلو منا مالتي thank you تبغى أصل هذا الحلقة عن الله okay thank you Eden من start please go ahead سلام حوات يسمع له كده يا مجمريا thank you دكتور تعمي أقداس سخنة تمرتي كتمهرنا أمسها أنا أنت كمان لي زي كيتوجينيك دايت سي مالت هاي كارب لو كارب هاي فات هاي بروتين دايت سي ديابيتيك كنترول مقبار بتعمل صبوق ترى لو زبل أبز محبرة ومرخبيتات بزح ينببي حجزي وزنا جرزس قاعد عندي research supported of course نتي ديابيتيك هو حلو يخلي نديو كال side effect خليه هو اللي يقول عندنا نايدي حتى الدليل كاليتي حتو هاني بتبري ديابيتيك زولو سب دايتن اكسرسايزن راح بمقبار تي ريل ديابيتيك ديفلوب كي جبري كتصنح تقولوا له يك حتى كالي ثانك يو ايدن تي ان كيتوجينيك دايت زولكي لك كيتوجينيك دايت از ماتش بريفيرد دخونه ማለት ይምረጽ ማለት እንي حمام شكر دلهم نتيوم تايب 1 جن صعبين كم صالهم مخيلي تايب 1 زخونو كيتون سلازفتر صعبين كم صالهم مخيلي نعتاتهم انت خونا جن امرصي بفلاي نزيوم تايب 2 جن امرصي بحفشي كنبلو خلنا ونتايو زي كلهم عينت دايتات الله ميديترانيان دايت ديوم ولا اركين دايت ديوم كوتاس كلهم دايت عينتات كسرحو كل يوم مخنياتو تقند اقداس زخونا ነገር እንታይ ኣብናይ ካልኣይ ታይፕ 2 ደሎ ዳያቢቲስ እቲ መጠናይቲ ሽኮር ዝቅንስ ነገር ምድላይ እንደገና ኻ መጠንካ ምብላዕን ነቲ ሰውነትካ ከም ዝቅንስ ምግባርን እዚአን ተኸታቲሎም ክኸውን ክእል ዝኾነ ነገር ብዝተረፈ ግን ኬቶጆኒክ ዳይት እንድሕልልከ ብፍላይ ነዞም ታይፕ 2 ደሎም ትክክል ክሰርሕ ክእል
ካልኦት ንሰርሕ እዮም እየ ዝብል ኣለኹ እንኳን ዶ ኬቶጀኒክ ዳይት ማለት እዩ ብዛዕባ እቲ ዝበልክዮ ብዛዕባ ናይ ፕሪዳያቤቲስ ዝኾኑ ቅድሚ ዳያቤቲስ ማለት ቅድሚ ዳያቤቲስ ምዃኖም እንድሕር ፈሊጦምሲ ብምግብን ብምንቅስቃስን ክከላኸልዎ ይኽእሉ ድዮም ዝበልክ ሕቶ መልሱ እወይ ትክክል እዩ ምክንያቱ ንሱ ጥራሕ አይደለም ኣብዚ እዋን እዚ መድሃኒት እውን ኣይወሃቦም ንዕኦም ጥራሕ ኤክሰርሳይስን ዳይትን ዌይት ምሕላውን ማለት እዩ በአን ገይሮም እንድሕር ቀፂሎም ድሓን ክኾኑ ይኽእሉ እዮም ሓደ ሕሙም ኣሎ ንኣብነት ናተይ ፕሪዳያቤቲክስ ዘይኮነሲ ታይፕ 2 እዩ ግን ንመዓልቲ ዳርጋ 15 16 ማይልስ ይጎይ ማለት እዩ ትሬድሚል ኣላቶ ልክዕ ከም መግቢ 5 ማይልስ ንግሆ 6 ማይልስ ገለ ቀትሪ ምሸት ከዓ ክንድኡ ገለ ማይልስ ይገብር ማለት እዩ በዚ ብምግባር ጥራሕ ነቲ ሰውነቱ ነቲ ናይ ፋት ሌቨል ናቱ ኣጥፊኡ መስል ጥራሕ ገይሩ ኣብ ሽኮሩ ብደም ዝቋጣጠሮ ሰቡን ኣሎ ስለዚ ይከኣል እዩ ክብለክ ኢለ እየ ዘምፀት ኣለኹ እዚ ምሳሌ እዚ ማለት እዩ Thank you. Next, Hector. Gabra Medhin Agarra, please. قال حتى قلني راتا زعبا دايت اند اكسرسايز من السكالة هو نتي دايت اكسرسايز بمقبار سي كالا خلوه مدهايتو نايد اليوم نيوتن بري دايت سيلم ميت هذا لها قبر مدين هو ستيل ميت الله Please unmute Gabra Medhin. ايوه حجي ذا اوكي تطوق عليها ثاني حنجدا طبعا كميل لهم مجمريا دكتور كميل لها كل غزي تاتلكاينا ابز محبراو ميديا بعنتو فليتنا كاينا ثاني هنا جنا بتعمل صبغ تمرتي انا كوا كافتم دايبيتيك بعلين دي تايب 2 كله خطوله انا حاب طعمي انا كاتاتو لي حكيم اتم حد توم دبل كايم لك عباي سريع مالتي جنوبيا وسن جميره نره اسو نابربعه ناب 5 مسوردا او كله غدي فيه مالتي حري حد غزي وين ازي 10 ملغ ግሎፐዳይዝ ምስ ገበርኩ እሱ ወይን ልክዕ ከምኡ ኮይኑ ነርሽዑ ኣብ 5 ንሰበለ ደሓን ይኸይድ እቲ ቁርብተይ ምስቶም እቶም ካልኦት ምስኡ ተደራሪቦም ድመፁ ስለ ደጥቅዑኒ እዚ ኣክሲደንት ገለ ኩምታስ ስለ ዘጋጠመኒ እጅሶም ቶም ኩሎም ክትብሎም ፀናሕኻ ስልክዕ ኣብዛናተይ ርእዮም ማለት ሕጂቲ ናይ ሕብረተሰብና ድበልካዮ حوبيسي برمبراسي نيرو أبجزيت إليان بأميتو حدا ودو بأميتو نيشتي قلعوين مالسي ودو مالتيو عدنا بزح بلالو عابي حوي بخورنا هناوين درقابو يميتو وديقو قاتامي جينا نسانيراتو حجي أبتصدرانا منكم زلوهم عبوينا دينا ينورم ريتي أبانا جينا سلست حوات نعشتو دك ناوين يرقلو مالت حجي حبرتسب كتريو خل حفت ما عفت بيتسب تراي تشكر تزعابي حمام أبعدنا دي ولو درقا هاي تركبني خا مستزلو خنساتكا بطعمل دامسقون كي ان أنس 5 جنيه تي زيادة حبريتها كمزي تقبرو دلخا خاني اندهر كسيلو أو تحبريتاس بطعمي أقداسي توم تقبرهم سحتت بعلها تي إكسرسايز ولان بعلو إدنا خلصي تدي مقبار تهكي تقل دمصص بعلها تموت مالتي سلازي بطعمي اندامس قلنا إنا مبرز إيه تعلل نيرا قدم أو عدمون قلتي مساحات مرتي تمهار نيرا مين؟ المازابرها Okay. هذا الشيء. Yeah. Okay. Thank you. Asmarit, please. Hello, Asmarit. كلكم سمعوا بطعمي قني لنا دكتور برهاني يسمع لي هو تسمع له
مالسس خطاتي دق أقاطعمي دون جابس حتى ندون قيلي عندي تغتف على الاسمرت لا اوكي حجين سمعك لنا دونغي لقرب أتيت حبريتا دونغي رخيبية أمو إيميلي ندحر سريدة أبتشاتسي تا ريكاردينغ دخرك بخيلي قدامي تحبي اوكي تي ريكوردينغ دحري قرم معلتي اب يوتيوب بوست نقبرنا في تشات ندحر اخي تي ادرس نايتي يوتيوب ادرس صحيفه له ايميل كن دحر سديد كله ما اي كان بوست مسجبرنا اي كان جيب لي انفورميشن اشي قني لي كلا ايتي بزعبا ذات حنت حطو حسبكو تمليسا زوم بري ديابيتيك لهاني يتفعل دنسخي يجي توم ديابيتيك بري ديابيتيك مدهانيت زي جمرو بمقبل بمنقسقاسن قال خلو يوم تبل صبقت حسابيا هل ابقى اتلق حتى زدلغن ناس ساعات امغاغبا دما كمي يصلو بيت سدرا بيت ناس ممكن جيتم كوينو تاكم يحلون صومم وعلو يبولعو في انكم في ديابيتيك مدهانيت زي جمرو انت تواخلو خيل ساعاتكم زي محل نيلي أرى اتيوم أبكلتخ مقولهم زعبنا مجاجبا أختل اللي دلخي خن سمع عند الله اتيوم ناي بري دايبيتس مليسنا أنا بمجون إكسرسايزين جيروم كقطع أطرح كل يوم ساعتهم كوسام منتدى اليوم طبق دلهم كوبر كل يوم تم بري دايبيتس الله طرح قطع أطرحهم دلهم نتمجومي اتيوم كالوت قلنا أبكلتخ مقولهم اتيوم قدامي عينتني كلا عينتني لخ مقولهم توم قدامي عينت دلو بفلاي نعمنت حجي خابناتنا زجدد قادة نزيهم ناي أسلام أحواتنا يقوم حجب زي حجي دلنا أوان أمنت ناي رمضان أوان ريسهم منهم عاد خيبلعو يعلموا ليتي أم زبلعو نساتهم يشكر خابنا العالم على ناتنا من البات تصومهم كرفودي يخلو خونو بترفعت ناي تصوم مجب حفشو جن شكر دسعة مع مجبي مرحمة مجبي أيكونن نشكر أزيد ساعة مع مجبي ناي صوم مجبي تي تايب 1 دلو صوم انت زي صوم يمرص مالتي قدنت كنت صوم يناتيلو متعت صفات خبر كالي ግን ኣዝዩ ኣፀጋሚ ክኸውን ማለት እዩ ብዙሕ ኣፍልጦ ደለዎም ክኾኑ ኣለዎም ማለት እዩ ካብ ተረፈቲ ሓፈሻዊ መምርሒ ግን ጾም ክጾም የብሎም እንቲኦም ቀዳማይ ዓይነት ዘለዎም ሽኮር ማለት እዮም ታይፕ 1 ዝበሃል ደለው ምሳሕ ቁርሲ ድራር ኣፍታ ማሰዓቶም ሙኸዓ ታመጠኖም ኩሉ ሰዓት ከም ክትከውን ኣለዋ እንደገና ከዓ ናይ ጣዕሞት እዋን ከዓ ሰለስተ ከምኡ ንገብረሎም ማለት እዩ ሰለስተ ዓበይቲ ምግብን ሰለስተ ጣዕሞትን ጌሮም ክወስድሎም ንብሎም ነቶም ታይፕ 1 ደለው እቲኦም ታይፕ 2 ደለው ግን እዚኦም ከም ዝሕጂ ቅድም ኢልና ዝጠቀስናዮም ነቲ ሕማም ሽኮር ኣዝዮም ነቲ ሽኮር ዘውርድዎ መድሃኒት ዘይብሎም እንተደኣ ኮይኖም ንሳቶም ክጾሙ ይኽእሉ እዮም ሽግር የብሎምን ከምኡ እንድሕር ዝወስዱ ኮይኖም ከዓ ኣብ ግዜ ጾም ክወስድዎ የብሎምን ዳሕራይ ምስ ተመገቡ ወይ ከዓ ክምገቡ ክብሉ ከለው ቅድሚ 20-30 ደቂቃ ክወስድዎም ኣለዎም ንብል ማለት ስለዚ ብሓፈሽኡ እቲ ሕማም ሽኮር ዘለዎ ሰብ ክንቀሳቀስ ይኽእል ክገብሮ ተኽእሎ ኣለዎ ከምቲ ዝደልዩ ዓይነት ክኸውን ይኽእል ዓይናይ ወይ ናይ ኣመጋግባ ምቅያር ከድልዮም ይኽእል ይኸውን ወይ ከዓ ናይ መድሃኒት ምቅያር እውን ከድልዮም ይኽእል ይኸውን ምስ ተሓኪምካ ተላዚምካ ክግበር ከኣሊ ማለት እዩ ካብናትና ዝገደደስ ከምቲ ዝበልኩም ምስቶም ናይ ኣስላም ዘለውን ምስኦም ተዋሲእና ንሰርሕ ማለት ሳቶም ፍላይ ብጣዕሚ ስለ ዘጥብቕሉ ምስኦም ኣመሓይሽና ከከም ሰቡ ንገብረሎም ማለት እዩ ብኣና ወገን ግን ብዙሕ ዘፀግም ነገር ኣይኮነን ኣብ ናትና ወገን ዘሎ ክኸውን ክእል ይኽእል ይኽእል ማለት እዩ Dr. Gabriel, please go ahead. Meet from the Laha Gabriel. Mute your, Dr. Gabriel, unmute yourself. Okay. I think he left. Okay, the Sally, go ahead for now. Okay, yeah, أنا سأبتنا مجرد yes, thank you Dr. برهاني سلام كلكم يا ناتي حتى سنتاشي مئتا ناي مسك سبورت تقبل كلخاس ويتنقص كلخاس كساب تريس قالت ولما حدا سبات الله زي ديروت وقال مالت حجز الساخة ميك تكون الله
كالي كاستي نا انسولين عينت قال ادون كابي يسرح قال اي ثينك تفلالي حساب قال يالو اندي اتي دسرحالو كستاهلو ودي زي نابنت ندحر نخالي حمامات كسعب يخيل نابنت كاب حسامات سرح نحر خوين دي كاب كال سرح تخوينس فللي يالو ودي بزح ابتي نخالي تعنا اوكي alright thank you دساله اتي بزعبا دايرو هصو زبلكا يوم I don't think دايرو هصو زلو اي مثلا really مغنياتو دايرو هص مرحص كو حدا ناي سونتنا دلو لقع خمزي رادياتر ناي ماكينه مالتي بتسب نحر دايرو هص كوينو دارغا بوانو خلو دايرو هص تفطرو لو ግን قلطيفام زموتو بنيشتم كلو رسني قال ندحر حيزوم ست رسني قتلهم موتو مالتي مغنياتو ندحر دايرو حصكا ترسني بعلو قتلكاي لقع حمزه مزحل زي بالله رادياتر زي بالله ماكينه مالتي ስለዚህ ድርጽ የምን ግን ገሊ ሰብ አዚ ድርጽ አለው ቁርብ ድርጽ ግን አለው በጨሪሶም ዘር ህጽ የብሎም ስለዚህ እቲኦም ዝርህጹ ሓደ ንስዩ ክርህጹ خلهم ካልአይ እንድሕር በልዘለም ካ ተሐርቲ ቢት ናቶም ክውስኻሎ ተናታቶም ሐርቲ ቢት ናቶም ዳርጋ ዳብል ኳድሎን ሰለስተ ረብዕ ዳርጋ ክኸይድ ክኽላሎ 80 እንድሕር ሃርም ነይሩ ኮይኑ ቅድሚ ኤክሰርሳይዝ ምጅማሮምሲ ና 140 ወይ 150 ክበጽሕ ኣለዎ ማለት እዩ ተሐርቲ ሬት ድሕሪኩም ኮንኩም ኣብና ኤክሰርሳይዝ ግበሩ ኤሊፕቲካል ወላ ዚ ትሬድሚል ድሕሪኩም ኢድካ ትሕዝሞ ፓልስ ሬት ዝነግረካ ኣሎ ሕጂ ፓልስ ሬት ማለት ናይ ልብ ተሃርሞ ደላ ክበዝሕ ኣለዎ ተዋሓደ 120 ንላዕልስ ክበጽሕ ክኽእል ኣለዎ ማለት እዩ ግን ከምኡ ክብለካ ከለኹ እዚኦም ቅድሚ ሕጂ ሃርት ኣታክ ዘለዎም ሰባት ካ ናቶም ፍቃድ ካብ ሓኪሞም ክረኽቡሎም ኩሉ ዝኣክል ክይድ እንድሕር ገለልናዮም ኣብ ካልእ ፀገሙን ክወድቁ ስለ ዝኽእሉ ማለት እየ ከምኡ ዝብለ ኣለኹ እቲ ሃርት ኣታክ ዝበሃል ናይ ሃርት ፕሮብለም ዘይብሉ ሰብ ጥዑይ ኮይኑ ዝስምዖ ሰብ ግን ብጀካ ተሕማም ሽኮር ማለት እዩ ክሳብ ርህጽ ኢልና ኣለና ግድነት ገለ ቲፍቲፍ ዝብል ቁሩብ ራሕፂ ክህልዎ ኣለዎ እምበር ክነብር ኣይክእልኒ ከይረሓፀ ዋላ እሱ እንድሕር ብዙሕ ዘይረኣየ ኮይኑ ከዓ ወይ እንድሕር ኣዝዩ ዝሓሊ ገለ ኮይኑ ከዓ እቲ ሰብ ኣዝዩ ክዝሕል ስለ ዝኽእል ተሓርት ሬት ግን ክበዝሕ ማለት እዩ ተሓርት ሬት ተዋሓደ ካብ 120 ንላዕሊ ክኸይድ ከሎ ማለት እዩ ኩለን እንተን ሕጂ ዘለዋ ዘመናዊ ናይ ኤክሰርሳይዝ ኢኩፕመንት ካ ኣለዎን ፓልስ ሬት ትገብር ማለት ወይ ከዓ ምዘን ሕጂ ዘለዋ ዘን ኣፕል ዋች ገለ እንድሕር ኢኹምን ንሳተን እውን ተሓርት ሬት ቆፅራልኩም ክኽእል ዓይን ማለት እዩ ስለዚ በኣ ክንከይድ ንኽእል ማለት እዩ እቲ ካልኣይቲ ሕቶ ዝበልካያ ብዛዕባ ኢንሱሊን ሲ ከምፅኦ ዝኽእል ሳዕቤን ንኣብነት ካብ ሓሰማ ዝመፅእ ኢንሱሊን ወይ ከዓ ካብ ከብቲ ዝርከብ ኢንሱሊን ዝበልካዮ እዚኦም ኣኒማል ሶርስ ዝበሃሉ ኢንሱሊን ቀደም ዝነበሩ እዮም ሎሚ ዳርጋ ተሪፎም ኣብ ገለገለ ናይ ኣፍሪቃ ሃገራት ዝጥቀሙሉ ኩንዑ ናይ ኣኒማል ኢንሱሊን ካብ ክልቲኡ ግን ካብቶም ናይ ሓሰማ ኢንሱሊንን ካብ ናይ ከብቲ ኢንሱሊንን እቲ ናይ ሓሰማ ኢንሱሊን ኣፀቢቑ ናብ ሰብ ዝቐርብ ካብቲ ናይ ከብቲ ንላዕሊ ስለዚ ቅድሚ ናይ ሰብ ኢንሱሊን ኣብ 80ታት ከባቢ እዩ ናይ ሰብ ኢንሱሊን ክፍጠር ተኻኢሉ ማለት እዩ ቅድሚኡ ዝነበረ እዋናት ግን እስካብ ሕጂ እውን ማለት እዩ ናይ ሓሰማን ናይ ከብትኒ ከም ዝበልክዎ ከዓ እቲ ናይ ሓሰማ ዝቐረበ እዩ ናብ ናይ ሰብ ክልቲኡ ከዓ ብሓንሳብ ኮምባይን ገይሮም እውን ይሽየጥ እዩ ንሱ ካበይ ዝርከብ ነይሩ ካብዘን ካብ ማቻለያታት ደሎ እናኣከቡ ካብኡ እናፀራዩ ዝገብርዎ ዝነበሩ ማለት እዩ ድሕሪኡ ድሕሪ 80ታት ግን ብሞለኪላር ኢንጂነሪንግ ኣብ ፋብሪካ ይስራሕ ማለት እዩ ልክዕ እቲ ናይ ሰብ ኢንሱሊን እምበር ከምተን ከብቲ ካብ ሰብ ኣይኮነን ዝውሰድ ስለዚ ይስራሕ ማለት እዩ ሕጂ ንጥቀመሉ ዘለና ኢንሱሊን ከዓ ሲንቴቲክ ዝኾነ ካብ ናይ ሰብ እውን ዝበለፀ ኣሰራርሑ ኣዝዩ ዝማዕበለ ማለት እዩ ካብቲ ናይ ሰብ ኢንሱሊን ዝበለፀ ማለት እዩ ካብኡ እቲ ሳዕቤን የምፅእ ዶ ዝበልካዮ ግን ዘምፅኦ ሳዕቤን የለን ግን እንታይ ክመፅእ ይኽእል አንቲቦዲስ ኣጌንስት ናቱ ይመፅእ እሞ እቲ ኢንሱሊን እንዳይክሰርሓልካ ግን ይኽእል እዩ ካብኡ ሓሊፉ ግን ዘምፅኦ ሳዕቤናት የብሉን ስለዚ ነዚ ይመስል ማለት እታ መልሳ ዶክተር ገብረ ፕሊስ go ahead now unmute اوكي دكتور ገብረ ታ ሕቶ ናባይ ሕሊፍዋ ኣሎ እሞ ቶማስ ኣነ ፍርሓት اوكي go ahead alright ታሽው ስለ ዳቤት ታ ኣሚት ተሓቶ እንታይ ዶክተር ብርሃነ ካብ ፕሪ ዳይት ካብ ፕሪ ዳያቤቲክ ናብ ዳያቤቲክ እሲ ማዓስ ይሰግር አንተሳ ተኻሊት ራስ ብዙሕ ዓይነት ከኒናታት ይሞደሎ እቲ ሳይድ ኢፌክት ሲ مخميت بعيد سلامي I hope حزين على كلتين حزين على غدحان تي تانا مجمرة حتى معاسي السجاجر كبري دايابيتيك ناب دايابيتيك تبلا حتى بحافظ شو درجة
10 ዓመት ይወስደሉ حفشيت بالله حجي قام مالتي برير ندحر وسيدنا ግን 10% إذا chance دلو مالتي 10% chance ندحرينا بعمتو اب 10 عمت يسجر مالتنا دابيتي اذا ግን والحنت ندحر داي جبر خوين مالتي ግን بزتق على متى ግን نغبرو ندحر فليتنا خو مخانو انتي نغبر مالتي ندحر اكسرسايز خون ويا مغاغبادي وي ويت مقناس ندحر غيرنا خا خنقنسو نخن ريفرس خو نخيل عبدالله تطوبل مالت وي ريفرس قبر نورمال خون مالتي ስለዚህ በዚህ አክምል ሳይ ማለት ነው ቀዳሜቲ ተኻላይቲ ሳይድ ኢፌክትስ ናይቶ መድሃኒታት ዝተባህለ እዚኦም ኣብ ዝዕዳጋ ዝቀርቡ ዘሎ መድሃኒታት ብዛዕባ ሳይድ ኢፌክቶም ብዙሕ እንተዘይ ፈለጥና እምረጽ ኢላ ሓስብ ምክንያቱ እቲኦም ሳይድ ኢፌክት ምርኣይ ፀገም ይዘምጣልካ እምበር ዘምጾ ጥቕሚ እውን ደሎ ኮይኑ ይስማዓኒ ከምንታይ ገይሪ ኣነ ዝገልጸና ዞም ሕማት ናተይ ደለው كمز ماكينة أنا أمنت مزوار بلا مالتي ماكينة عندي حركة زور كون كاسي سايد إفكت أكسيدنت مركبي جن أكسيدنت غير أخبرنا اللي كام متشم خيزور كاس خايتي وي أيروبلان كتسكن حركون كاسي سايد إفكت كراش خجبري جن زغنا يكون بايلوت باي ذا واي أنا كراش خنجبر نخلي نايل جن أي نجرا كان نحنا خاخوم مالتي تمد حنيت نتشكر كورد نايلنا نوصدو مالتي عم نوصدو وانا تجن كموت زخول ساعة بينات كل يوم ساعبينات تيوم نحرمتهم كا خفت حمام شكر دوم تضل ساعبين عينا يحيش لنا انا خنوص دوم نخل مالتي بو ملك انت انا يز حيش نحرايك انت دا تخمو ازيوم ذا شكر الناس سايد افكت خوينو خان تطونو بلونت مدحنيت مالتي اتوانا جن داي نجر دلو اتزي نجر نايب حق يذبل له غين اتشكر حمامي قتلنا قد مز اجر مالتي سلازي ان عرنا تشكر تخوروا لنا خيلهم نعود راحنا خان وسدوم دلنا مالتي نتي شكورت ندحر كوردلنا خيلهم سي قلا تنكفل كعلنا مالتي sometimes you have to pay a cost نتي شكور نخترقها قصل كمالتي عملت حجي ابسوم ندوق مرفع لنا نسو ابسوم حنسا كتوصل كلها ناتو سايد افكت نتايو تملاسهم صالكا خيل كبدا خحمكا خيل مالتي زخا مست وسد مغبي خا يخيد مالتي حجتي انيمال دهونه برودكت نحط بلع خونكا خملسكاي وي كحمكا خبدا حدي نعوم كتكفل على كواغا مالت اندر ابت تدري منقد كتكيد كون كمالت بزغونه ግን بحفشو اتيوم كمصو زخول ساعبينات ወይ ካخ وهابو زي كل سبات نحت ካው ተረፈ ግን በሳይድ ኢፌክት ገዲፍና አፍቲ ቀንድ አተኩረና አፍቲ መድሃኒት ኮንኮሎ መድሃኒትሲ ተቆጣጽሬ አይተቆጣጠርኩን ድብል አው ሆነ ተኩራለና በቀሊል ንፈልጦ ለመገድሎ A1C ትበሃል ማለት ሓንቲ A1C زي A1C تبلا لازم أب حكمنا راح تقبل. تقولنا يكون حمام شكر دلوا سبك أخفلت على لهم قطرة. ده A1C زي أنت ده عند حنا بحق تصبغ وصات يرنا حلينا خوينا تشكر. زبالة تدخون كابش الدش تنا تحت خدكم كلام عليه. كابش شوعات تنا تحتي عمون قش الدش تنا شوعات تنا خوينا خا دحان تصبغ قنبلة نخلنا. كابش شوعات تنا لعلت خوينا جن زي دحاني زي تصبغتين. كاب عسرت تنا لعلت خوينا خا وورست حمام مالتي. عسرت حمس قلة توزيعه دحان وعلى مالتي. حجزة A1C تبلا لا نجر أب بسلس ورحي و4 ورحي عتسرح أبيك منا ترى حكاية تقبر أب بعلو تسبق قبراي كل إني سلازي باقيرنا بعلنا كل فترة من خلينا خلاتنا بدلنا حمام شكور تلينا وإذا ما دنا تليوم نتي حكمنا دول حكيم A1 سناتي كندئة تنجر حتى تعلو مالتي ندحر A1 أي سرحني يزبل كويننا أو بملاس بنا يدلين نتسم خقرفوا لو نتحكيم تمالتي سلازي I think بزي أتملسكوا مثلاً. Okay, هاي لفسها. This guy. هاي لفسها. Okay. Okay. سلام نخبرهم. سلام هايلة. يغني لنا خبر يدلي كم زي تحبي خاتت عين كاخيت وس جيري خلايكا توماس كا يغني لي سرز عدم كاني بتعني مسكن أبتجات صحيفة نيرة تايب 1 تبلسي تاسكرين تترين قليلة صحيفة نيرة بحفش إجن أبتي تكون كزرق حيث لزبركم أو كريئون خيلي حسيب اللخو جن بتعني مسكن بمرأيكم كأي حقوس thank you كل دل to see you. Yeah, تحري I don't know 3 عامات high school بحاجة ناسوها بس حلو مريم تحري I don't know 3 عامات يعني I don't know. Yeah, good to see you.
بعد رأيهم. حكي. That's good. Okay, Eden, start, go ahead. حرايتهم يحاول thank you كلا جزء الدرس ده زعب كان أنا أنتي كحت دليزي زي أفسي ولا تي low glycemic index هالوان بر still carbohydrate حجي أنت يشجر فلا بزي دقصة nutritional value ناتو properly تسأل قرص بقى حجي أي راهم كده كارب لو جلسي يل أي راهم أنا I don't know تلي نقرن حج انتي شجر يوريهم زوم ديابيتيك البورشن كنترول ونو عارف وصاني ستيل كاربوهيدرات لازمنا حج حدا ديابيتيك زخونه سب تايب 1 هون تايب 2 بزي قدس اندي انجرانا معرفتي كونسيم كتبر كله ايك حتى كان لي دكتور ثانك يو حراي حج ناي خمسة زبالكيو ناي تتعرف مور كومبلكس كاربوهيدرات ميزو كومبلكس لازخونه ذات وايت جلايسيميك اندكس ناتو لور دخونه مالتي زلزي ግን እንታይ خبل دل مسلك حجناتنا ተጸንዐ ነገር የለን ትጣፍ ዝጥቀም ዲ ወይ መሸላ ዲ ዛአቶ ዕፉን ዲ ዛአቶ ወይ ከዓ ስርናይ ዲ ዘሎ እዚታት ኩሉ ከከም ገዙ ፋላለን ዲ እቲ ዋና ነገር ግን ኣብ ዝኸም ዝኹነታት ዘሎ እንታይ ኢና ንገብር ግምታዊ ዝኾነ ንወስደ ነገር ኣሎ ወላን ሓንሳብ እንታይ ኢና ንገብር መስለኪ ሜዲየም ስሞል ላርጅ ካርቦሃይድሬት ዳይት ንብሎ بهم غير كان كتوزت خليها اتوانا نجر تسبتي متن نحرفليت زبل تطعم يرا عنتوي متنات زبل عسي كندي متني حفشاو قمقام سنقبر نخيلنا حجي نرجع مبزحتنا خندي اكلنا نبلع عين فلتني الناس قال نصقب نبلع حرق نقرفو مالتي قنتي اذا صقبنا دلو خندي اكلي كن عين فلط اندلنا ስለዚህ تحمام شكور دلو وسب مفلاط يدلي مالتي حجي فرق انجراديو كلتا انجرادي ملت انجرادي خبلع نناي جزء خاط سايزن رغدون ስለዚ فلاله نتسبتي خم غيرو تشكروا ندحر زلقعو خوينو قدم ندحريتن كفلت خيل مالتي I think بهم غيرنا انا خنفتحو نخل نزي شجرزي كاربوهيدرات دلو خا قمتاو خطقم خيل مالتي مستحكم بمردا خندي اكل كارب ريشيو خطقم خيل مالتي بتصبق ነገር دلو حجي دلو زن حجي زمصا دلو انسولين بامبس سنسرز دموطلنا دلو بعلن انسولين ስለዝሁቡ መውነት ሽኮር እንተሎ ስለዝልቅዕ ክትሕግዘና خلي ستيل ግን እቲ ካርብ ሬሽዮ ኻኡ ገይሩ ኸውፅእ ኽእል ማለት ስለዚ ነቲ ሬሽዮ ንምፍላጥ ደጋጊምካ በትናቱ ልምዲ ኣብ መሰረት በታናይታ ቤት ናይታ ገዛቲ ኣብ ልምዲ መሰረት ጌርካ ክመዓራረስ እኽእል ዝብል ግምት ኣለኒ ድሓር ግን ኣብ ዓድና መቸም እግዚአብሔር እንድዕድል ሂብና ናይ ገዛ ርስና ካርቦሃይድሬት ሬሽዮ እንተ ዓይነት ጣፍ በናይ ጣፍ መፅእ ፃዕዳ ቀይሕ ድዩ እንታይ ክንደይ ካርቦሃይድሬት ኣለዎ ክንደይ ካልኦት ሚነራላት ኮንቴንት ኣለዎ እዚ ኩሉ እዚ ክወፅእ ክንገብር እግዚአብሔር ይሓግዝ ዝብል ማለት ንሕጂ ግን በዚ ብሎ ዘለና መንገዲ ጌርና ክንከይድ ንኽእል ኮይኑ ይስማዓኒ Thank you. iPhone ሽንኩሞ የለናዚ go ahead please. Okay. Okay. ፅገ ኢዳ ልዒላ ነይራ Okay. ካልእ ሕቶ ደለዎ الآن حتى لني Okay, go ahead. قتل. Okay, yeah, go ahead. أنا أتصل عليه كالي هو قتل ايفون ايفون شنكم سغديلو سوري تخصص قبل ميكائيل بهال أنا ما سمعت جوز ماشين بطعمي كرتادو That's right. Go ahead. اوكي صبوق تمرتي بطعمي انيلنا رايت توست اذا حمام زعب شجري بسدرا بيتي زلو نو بوين حويز اوتولوميو انا 10 عامتي دايابيتيكي كود 5 جمير اولموست 7 وين الله تايب 2 حانتي وي تردي اكاي تردا خوان اي دون نو 10 عامت خنينا توشيدوم دحري يسرحن زول كامسيل تقاقيدي ولا تفكلي هو حفشاوي لمبر نقول مالت ايكون اوكي ما 10 عام دسم وسيدس انس انت يقبر له كيلو نو سمبيده انا ميت فور مين يزوسد سلازي سمبيده مونغو حراي كلاي دما دحر نغري خوين دحناته يسرح له مالتي دحر 15 عام دحر حمام 10 عامتين مز حمام زي بوزحته محايشو كاب
500 نقول 500 مشهد متفورمين ناب 500 راح أيريو صبوا خيدا البوزح سب كن 500 أيسرحنيو يبلني إذا حق دي أيقونن حكيمة يقبل رأت بلني هو صبوا تتخصت أنا مجمرة تازبلكو أتخكر يعني را أب 10 عامات سي أيسرحني لأني رجل مس أنت خص خلاني رني بجم زارب دلهم مالتي بجم حفيشاوي إمبر نقول مالتي يكونن كوس خلاني رني قريتها سل بقى الرما مالتها تجاج خوا لا يدل له مالتي تخنينا سجتوس أنا وانسرح ديك سر حلو زبط حلو جزء خل إلي له حلفان نيرني نمتأخم أجيل الرما بزعباتي أي ميتفورمين جن ميتفورمين درجة خلص ساعة the only time ميتفورمين كوسلو لزي الكوناتات معاسي تا ناكل عليه تسأجم دحر حالي حجي تتقصد طلب زي نتحكم كان عوق أن السخط بالكلها كتب الكلا إتي ناكل عليه تسأجم سلزم سأكاد خاهم تبللاس ولا ستشكور سلز استخاخله يخوم تبللا مفلات كتدلي كعملتي لذي next time أبتخد أوان إتي sorry أقولك إيشو قاري بزح سلت تخاخله إتي A1C ن almost أبسلس 4 أجزاء عملت أبسلس 3 صح إذا مرمرشوا دمي between 5.8 to 6.4 كاب 6.4 لعلم وشيفه ما جمر كله 6.8 نيرو حجقين زي حموش دشت عملت كاب 6.4 لعلم كيدي فلتن بدعم صبغ سلازي قرم حجة عنتو ينزل لازم نوركون زي حجة أتو تخصص بالوادلو مالتي A1C مفلات عقد داسي زول كوا خانة زي حجة أتو تخصص خمتا خبلات سنحكا صبغ غير الله مالتي تي A1C سلاز ورده نتشكر كا توردو جميع بانت متفورمين كتكنسو جميرا مالتي تعنتو ينفلو دمرنا ونسي انت دا بتخكل تقاطعيرنا كل مرهانيت منتطعوكو بالخيل كم كنتاتو مالتي أبزي أجن حنت خلعتي next time كت حتى دلك أنا جر كانت أي كم يالله ناي كلاليت كاش جرك مفلات كتدليا كلاليت تتنكفار على الله تتنكفتن مفلات بتعمل قداسي لمن تأي خمس بالله أنت رأت كلاليت شجر كمس جميرو الشكر بعلي استخاخل زي سلزي حباي سعبي ناي بدور الله بتمدهنيت مخيات ويباناتك تعرضيو مفلات إدلي مالتي انت دا بتناي بسنك ناي كلاليت شجر نحر زورد هاليجن انتنا شجر انتنا شكر لا تستخاخلت انتنا كلاليت شجر جن نابزحت مص مالتي سلازي next time ابتخد الاوان كم يالو كلاليتي الكاتيك او نحر تفلطو هنك حاجه سم تشيك تقبر تدم كقبر كله ابسلس 4 عامات انديز قبر ناتوم تشيك قبر ناي كله تقبر دحن يوم زبلوني قطر طلع نقول انتو مالتي هو حدا طعم نجار زلنا قلت اكسرسايز ما بسوون شدشت حموش سوي شدشت معلتي حموش مايل سبيد ووك قدم قوي نيره حجي جنبر كيس للتقوده سبيد ووك قبري so I average 3 حموش 3 مايل ابسومون بسوم خون خاليو yes السيد خون على ما سلازي تي النمبرز نايتي انا جي اف ار ذو النمبر على جي اف ار مالن تاعتي جلوميرولار فلتريشن ريت ندي جي اف ار يكن ديالو ندحر لكم الكاها اصبيك تفضل تدخل مالتي بحفشو ግን ازي خاص بو كنتاتي خدلها بتاعم صبو اوكي مكاتات الفتن ابوين حبوين سنه اطرتهم معاك اخذ وسدني جاي لفرق لازم تكالا خلا الله خمس زملائكم وترحقوا الله مالتي يا ثانك يو انيلنا ويلكم انا صبو تمرتي ريليز مسغاني يو ويلكم ثانك يو ابيل بليز جو اهيد رايا تقن يا انيلنا دكتور برهانه بز حكايه تمرتي ات كابت حنت حجيدن زبلت از ناي طاف ايتتصنعن زليلا مو ناي طاف تصنيعي ምናልባቶም ኢትዮጵያውያን ኤርትራውያን ቶም ንሕና ነትጣፍ ነፍር ኣይኹን እምበር ተጸኒዑ ኣነው በወገነይ ኣብ ላቦራቶሪ ኣብ ናይ ኒትሪሽን ላቦራቶሪ ሰርስ ለዝነበርኩ ኣጥኒዐ ነይረ ምናልባት ስቴብል ቶማስ ክሰደሉ ክእለ ቶማስ ሼር ትገብሮ ወቅቲ ናቱ ግላይሴሚክ ኢንዴክስ ናቱ 57 ናብ ገሊ 55 ገሊ ይድብል ግን ካልእ ሚነራልሱን ኣለዎ ከም በዓል ካልሽየም ኣይረን ገለ ካርቦሃይድሬት ኢና ከላይ 10 جرام ኣብ 100 جرام ኣሎ ወይ ድማ 7% እዩ ፕሮቲን ኣለዎ ሕጂ እቲ በሓፈሻው ግንሲ እቲ ህዝብና ነቲ ጣፍ ከም ጣፉ ይድበልዖ ወይ ድማ ምስ ካልእ ሓዊሲ ይድበልዖ
ናይ ዕዳጋ ጣፍ እንጀራ ድሕሪናዮ ምናልባት ጣፍ ጥራይ ኣይኮነን ካልእ ብዙሕ ትሕዝቶ ኣሎ ኣብ ገዛ ግን ጣፍ 100% ንስንኩቶ ዲና ንሱ እውን ተኣሽሙ ንገብር ኣብ ዝወፃእ ዘሎ ሰብ ምናልባት ነቲ ጣፍ ክበልዖ ክእል ኣብ ሃገርና ግን ሕጂ ጣፍ ታዝኸበረት ናይ ምግቢ ሓንቲ ተኣሽሚያ ማተይሲ ዝበዝሕ ሰብሲ ንጣፍ ኣፎርድ ይገብሮን ኣብ ሃገርና እቲ ምናልባት በዓል ኢትዮጵያ ዝበዝሕ ሰብሲ ሃብታም ጥራይ ክበልዖ ዝኽእል ጣፍ ኣብ በዓል ኢትዮጵያን ኤርትራን ምናልባት ኣብ በዓል ኣሜሪካ ድሓኒ ካውን ናብኡስ ኩሉ ሰብ ክበልዓ ዝኽእል ነገር ግን ክንደይ ሰብ ንጣፍ ንብልዕ ክንደይ ሰብ ኣብ ደቅና ጣፍ ይበልዑ ገለልና ከለ ንሪኦ ዶ ከም ሕብረተሰብና ጣፍ ከም ምግብና ኣብ ወፃኢሲ ንሪኦ ዶ በር ምጽናዕ ተጸኒዑ እዩ ካልእ ሓንቲ ሕቶ ግን ዶክተር ብርሃነ ክንደይ ካብ ሕሙማትካ ብሽኮር ዝተጠቕዑ ናይ ኪድኒ ፕሮብሌም ኣምጻሎም እዚኣ ተሓቶይ هراي أفتح تقارن متاوجن حتى كماني إذا تبغى حنسا أمتي خلها أنا أبني تحجي بفمول كافت راح الزبال سبعة نحكينا تي إنجراتات خمرقدون كم جزافن فلالس لزغل عبرج زخنا حنت إنجرا خندي كربوهيدرات على الكات تجمد حاجة أنا أنت أجرا نتي تعرف كم نتتعرف بجرين عمتيه نعطي هنا عطاش مجرب بنجر عملك تعشوا عي سرح فوندن كومون كنا مقبر تقول له أنت هنا هنجبر نخل أب حنت نتراس كندي زاكل تعشوا أب كومو عيط معه فوندن أوكي هو تعرف جن كندي تايت حستوناتو نتتعرف حروج وسيلة عب لابوراتوري عب سرحالو نمبر كيزة عب نيوتريشن لاب ناتو بروكسيميت أناليسات نعم مالتي كندي كربوهيدرات كندي فات كندي انرجي كندي بروتين على وجله تا تيبل ده عندنا بتوماس شيرك قبره اوكي كم زبل كاون 7% و 10 جرام كربوهيدرات على 7% مالت كلير يدلو مالت هاون اوكي ثانك يو بزعباتي خليت اخو اليوم ناي كلاليت حمام زلوم زبل كايوم it depends كمتي نايتا شكر مقصصار مالت اتغلي سب بجبو إن حدا يقعد أطرق خينو كنتيفو ناي شكر تجمع متصالو مالتي أبتنا كلاليتي قال يوم سبكة بتفطرهم شريسهم زي حزوم كالو حدي نعبنا انتاي زبالة لو أنا 3 عمد زجبر حمام شكر دلوسب دحر 3 عمد مليء دحر حمام شكر نتا كلاليت زي تنكيفوا دحر أي حزون يزبالة إذا عجز some kind of genetic protection دلهم سبات مالتي بحافش وجن اتي شكور كساب كندي تقطعتير كايلخا عندنا خا دم بزحن تلو مالتي دم بزحن شكورن بحنساب كنين نتا خلاليت زاتقع نحركلت ان تقطعتيرنا جن اتا خلاليت بمنياتو حيال ناي بزح ناي مصنحته خللو تا ناتنا خلاليت قلطيفا يكون فيل تكبر دحر دم بزحن شكورنا زي زاتقع خوين جن فيل تكبر مالتي كالاي خلاتنا بزخوينا نفلطون قدمي ناي كلاليت حمام ديفلوب مغبارنا وي ممصو تي بروتين ليك تجبر تجمر مالتي تا كلاليت بروتين كتوص داي بابشنتي ليك تجبر حج ليك تجبر مهلاوا خا تشيك نغبرينا نحنا حدا خافت تجبر مرمراتات ليك تجبر على اي لان نفلط مالتي حج ندحر ليك تجبر هالي خانا ازي طنقاق بمغبار دغنا خا قال مدحانيتات بمقيار بمقيار خمحايش خل مالتي ست مدحانيت نباتي كنت كلاليت ስለዚህ እዚ ምምቀን ወሰንት ክብለካ خل مالتي بتوسخ ابفلاي زناي ቤተሰብ ዝመጽ ነገር ግን ፋሚሊያል ኮንትሪቢዩሽን ግን በጣም ብዙ ገሊኦም ጨርሶም ዘይሐምለው ገሊኦም ከቀልጢፎም ዘይሐምለው ነዚኦም ብምንታይ ፍለጡ እንድሕር ሓደ ካፍቶም ቤተሰብ እንድሕር ሕማም ሽኮር ሃሊዎም እንድሕር ኩላሊት አጥቂዕዎ ኮይኑ እቲ ካልእ ሰብ እንተሎ ናይ ክትቃዕ ተኽእሉ በጣም ብዙ بزي لك حلفه خلمر قد statistics كم تخسايف على مالك كم تي قط ترنايت شكور ندمزح اوكي انت ويكلت انا مودعت نقبرينا مايك دكتور مايك اهل اوكي سمع له مجمرة سلام كلكم قصالي دكتور برهانه بتاعني صبو استمروا يعني لنا ثانك يو يعني له very nice بتقرني actually كم زري فلتن was very impressive قلت حتى له اني حنتي ابزناتنا حبرتسب بتاع شكوريا እንዳተ ጋር نخيدالو اب عدنا هون ولا بفلاي كمان ابدجز له تايب 2 شكوريا درجه
ديبلو عند بزح حساب له بريشة خطرية خلاها سدرجة more than 50%. فجي سب ناتنا مبزحته إنسولين خجمر قرب سكفتات له. إنسولين كجمر عادي خجموري دالينيوم. مبزحته بميتفورمين جمرو دحراي قصال عامتات بقى خومي لهم قصلي. فجي ولاتهم حقا مالستي إنسولين خجمرو كلهم شكوريا زلهم سبات. ألون دي سكفتات جن. بفلا يابزنات نحبر السبكة أزجر سكفتات على حجي نسو أو قمة اتخاذ انتهى له خمسة combinations وخنا مدحانيتات مثالي اللوز مع حدش زوات زي GLP-1 antagonist زلوا بعد DDP4 بعد SGLT2 جرز بحر اللوز حدش مع توتي زلا سو كمان سبنا نخانا منجستي insurance لزلو وي insurance لزيبلو نسو قمة اتناسي انتهى له خمسة combination مدحانيت كنت قوم لهم اتليست حساب تأشمل خوان مالتي من الخطأ أنا حمد خيل ساعة حنتي تخالي تخاني إذا بزعوانا ناي بيتا سيل ترانسبلانتسي بزو نوي حق زارو النيروم سي قالت تسفاتات على الأولى هراي سنة انت thank you ماشي يو ويلكم بزعبه تناي انسولين قدم مجمارهم سي ازوم حجي دلو حدثت مدحانيتات الكاني خمتيهم GLP agonists دلو وكازم DPP4 inhibitors SGLT2 inhibitors ازيهم كلهم حدثت مدحانيتات بتعم تقمتيهم unfortunately ግን بتعم expensive يوم جنا ابتي جنريك ايكونن دلو براند نيم يوم دلو بو مخنياتيهم كا expensive كاينهم دلو بخمت زبالك اخات حزبنا خا كندي اب government insurance ስለዘለዎቲ medicaid ስለዝኾነ ምክንያት medicaid ኣይከፍሉን እዮም ዳርጋ መብዛሕትኡ ሕጂ ግን ገለገለ ይቀራረቡ ኣለው ብፍላይ ካብ ዝሕዚ ሓለፈ ጃንዋሪ ጀሚሩ ማለት እዩ ምክንያት ኩሉ ሰዓት ዶም insurance companies ኣብ ጃንዋሪ ኾን ኩሎም ምሕያሻት ገበሩ እዮም including ወላ medicaid ሕጂ ንሳቶም ይብልዮም ይቃይሩ ኣለው ተስፋ ኣለዎ ማለት እዩ እምበር ኢንሱሊን ንታይፕ 2 كون يبلون ذبل امنتي دلنا انا نعبنا معناته الانسولين سلا زي سرحيو مجمريون تايب 2 دايابيتس متصدلو انسولين ريزيستانس سلازلوي ስለዚህ ነት ريزيستانس دالنا خنا العلو زلنا نمبر ايماجين ملشكا بزح انسولين محابا يكونن مدحانيتو زبل امنتي دلنا ناتي ريسيرش ونسي ناتي ريسيرش نعبنت انه منتاي انسولين ريزيستانس مصعنا لو زبل له مصنعاتات يزغبر كلنا مبدحتهم بابليكيشنز ناتي وناوي تي حجن صرح دلنا مصنعاتنا نسي hopefully قال بريك ثرو كله عبز قرب اوانا تسفا قبر مالت مخنياتو تي قندي ما بقس زخون دولنا تحمام شكور ناي تايب 2 اينفلط اينا دلنا جنا سلازي انا خا انسولين هي مخنياتو خالد نغبرو ነገር ስለዚህ ይብልና ማለት እንበር ድሕር ቁሩብ ዓመታት ኢንሱሊን ክተርፍ ምዃኑ ርግጠኛ አይጠራጥርኒ ምክንያቱ this is not the right treatment ስለዚህ ካልኦት ክንጥቀም ግድነት ይኽብለካ ኢለ እሱ ሁሉ ፌል ምስ ገበረልና አይና ወይ ኢንሹራንስ they ሰረሕ ምዃኑ ወይ ከአንሱ ዘይ ሰረሕ ምዃኑ ምስተረጋገፀ ዳሉና ኢንሱሊን ንሰግር እምበር ጽና ይኮንና ንሰግር ማለት እዩ ይኽብለካ ኢለ እንድሕር ዝከኣል ኩሉ ሲ ንገብርና ቀድም ምስጋርና ከምቲ ዝበልካ ግን ኣብ ሕብረተሰብና ዲ ኣብ ካልእ ዲዩ የኣብዮም መጨረሽኡ ግን ሕራይ ኩሉ ከሎ ከምቲ ዓንቶም ጠቂሰ ነይረ ሕራይ ምስ በልካ እሞ ኩሉ ጥዓባዕ ምስ በለካ ኣብ ፀገም ምስ ወደቕካ ነቲ ሰብ ባነቲ ኢንሱሊን ብሌም ምግባር ትክክል ኣይኮነን ብእዋኑ ኩሉ ክጅምርዎ ነይርዎም ማለት እዩ እቲ ካልእ ዝበልካዮ ብዛዕባ ቤታ ሴል ትራንስፕላንት ግን ስቲል እቲ ኣብ መጽናዕቲ ደረጃ ኣይደሎ እምበር ኣብ ኮመርሻል ኣተወን ደሎ ስቲል ምክንያቱ እቲ ፀገም ደሎ እንታይ እዩ እቲ ቤታ ሴል ኮሌክት ክትገብሮ ከለካ ማለት እዩ እንደገና ካብ ዝመተ ሰብ ይወሰድ ደሎ ማለት እዩ ሕጂ ዋላ እቲ ኣሰራርሑ ንባዕሉ ፀገም እዩ ክንደይ ዝኣክል ሰብ ናይ ክንደይ ሬሳ ኢኻ ንዕኡ ክትገብር it's difficult ንዕኡ እንተሎ ከዓ ንዕኡ መከላኸሊ ሓይሊ ንክትገብር እውን ሽግር እዩ ስለዚ እቲ ቀንዲ ደሎ እቲ ቤታ ሴል ትራንስፕላንት ዘይኮነ ደሎ ንመጻኢ ተስፋ ደሎ ነገር ንዓይ ኮይኑ ዝረኣየኒ እዚ ስቴም ሴል ብስቴም ሴል ጌርካ ቤታ ሴል ሰሪሕካ ከም ጀነቲክ ቴራፒ ማለት እዩ
which is personalized دهونه ثيرابي تكون I'm sure most likely خمو successful كون زبل امنت على المصا مالتي بر بيتا سر كم زلو خالد سمنا فتح حدا سم سغغارسي بزح زتقم كوينا يسمعنا نريلي بزي انكم لسمعتي اوكي قرب بزيت خدنا لا دكتور برهاني في ضمن كنت سلسته قبل ما نعطينا اوكي اتعقباي بقى أنا لي عندنا 5 جندل دكتور برهاني كم حوي زورو كم حوي زورو بتعمي صبو فلاي بانكو سب مرس كسب كندينا حيال معانو نهزب راح اخبط حدث بلني اذا حتى حجي بفلاي ابوش تعدنا دلو حزبي كاب ما غبو خاب خال زي كونس كاب تزرو ጭንቀት ኩነታት بفلوت ኩነታት زور دلو اذا ناي شكور حمام نحن هون زوما بوصاي انه امات كمان سدرا بيتنا عند حد يقسينهم نحن هون دايما قسال كورونا سلازغت امو مس بانكرياس تحاز نحكون ጭንቀትሲ كم يقرا نحن قاصر فلاي تا ጭንቀት يدل دلو خالد بيكسرسايز كنغبرو نخل كوي يسمعني اذا انا ጭንቀት يغني لي يا تخبد حتى يا I think مجمريا ግን مفلاطي ጭንቀት መጽም ህላው ምፍላቱ በጣም አገዳሲ ድሓር እንድሕር ነቲ ጭንቀት ፈሊጥካዮ ኸ ምፍላጥ ንባዕሉሲ ሓደ መድሃኒት ፈሊጥካዮ ኣለኻ ማለት እንታይ ዘጨንቀካ ደሎ ነገር ድሕር ፈሊጥካዮ of course ንግሪኡ ጻርጻር ከብለካ ኸሊ ግን ድሕሪኡ decision ትወስደሉ ነገራት ኣሎ decision ትወስዶ ነገራት እንታይ እዩ አይ ክሳብ ክንድዝኮ ሓርቀ ይብለይኒ እዚ ነገራት እዚሲ ኣነ ሓሪቀ ዝቅይሮ ነገር ኣይኮንኩን هجنا عدنا قدام تخاسي ليت مدعلتن ولا حسب حدر وحسب وعن لنفس خان تقصل كايسي ولا حمت تقبروا نجري بالكان سلاز انا تقبروا نجري باللين تقبروا نجر خبر علني ابزد ግን ነትዘለን ነገራት ኩሉ ባዕለይ ክትቀመሉ ለኒ ዝብል ዓይነት ውሳኔታት ክትውስን ገላ more of ናብ ሳይኮሎጂ ገጹ ድኸደ ማለት እዩ ብኸም ጌርካ ክትህድኦ ንነፍስኻ ማለት ዋና ነገር ዘሎ ንነፍስኻ ጌርካ ትህድኣ ማለት ንዕኡ ንምህድኣ ከዓ the moment ምፍላጥ ንባዕሉ ሓደ ዓብ ነገር ማለት stressful ኢለካ ዝፈጥረለይ ደሎ ريلاكس خبرالني اتوم اكسرسايز نبعلو ريلاكس مغبر حجي نعملت ولا ووك مغبر ازيوم اندورفينز تبهار ناغزا رسنا انتي ديبريسانت زخونو نطر نغرات سل بروديوس نغبر ندحر ديبريسد كونكا وي ستريسد ندحر كونكا وي ندحر ووك غيركاو نغدفكاي سلازي تي اكسرسايز مغبر نوعلون نفسخ حدسكاي خيلي وانا نغر كا نفسخ بعل خان بمدع حس مالتي دلكا صغاتات بمرعي ብዙሕ ግዜ እቲ ሽግር ዝፈጥረልና እንታይ ካባና ዝገደደ ክትርኢ ከለኻ ቁርብ ሪላክስ ክትገብር ትኽእል ኣነ ዳሓን እንዴት ዘለኹ ገሌልካ ንዛ ነፍስኻ ሰገጥ ትብል ማለት እዩ ስለዚ ነቲ ዘለካ ብሌሲንግ ነቲ ዘለካ ፅቡቅ ነገር ብምርኣይ ነቲ ካልእ ጭንቀትካ እንዳውሓድካ ክትመፅእ ትኽእል ትሕቶ ግን ቀሊል ኣይኮነን ንኩሉ ዘጥቅዕ እዩ ግን ኩላትና ካብ ነፍሰይ ጀሚርናሲ ክንመሃረሉ ዘለና ነገራት ማለት እዩ ንበብ መዓልቲ እናገበርናዮም ንኸደ ኣለዋን ካብ መጨረሽኡ ክንቆፃፀሮ ክንዕወተሉ ንኽእል ማለት እዩ እዮ ታንክ ዩ It's a day go ahead تلك مسلني ميتي غير لا خصك please go ahead ميت على خي انا ميت كبر يا نفس اوكي حجه خير حجه صباح على سمع بطعمي دس بل تمرتي اي ويش تبزح حزبي نا اريترا ولا بزع عدو زلو كسمعوا خاطر زخلو مخنياتو خمس بالكايو قدم نحنا اريترا خلناسي شكر زحمه مسبسي حدا خلتينا نسمع شكر يلا تو قلب لك كن قلع سلا زخنا انتي مخون كمان اي نفلطن شو انتي يبلعوا نيرهم كان زعر عرز طعم قست عادي قال لي شكر هو شكر يا يبهال نيرو حجه دحر خندي عامتات قد بطعمي شكر حمام زلهم سبات بزحات ما بقالي ترخما قد صبق نجر حدا خمس كان زلو اتمنقس قد صبق غيرو اخل مدهانيتي هبوم حجي شكرنا مدهانيت قال لكم صدق نو ابزلنا تصبق يا رمم زهبنا لهم حقيقه نسو كم تنسخ زبلكايون probably it's the best quality I don't know صحشون كون قليل حجي نسو حادتي تباي نايت حزبنا ناي لايف ستايل دي قال لي مخنيات قدم كل سب اقرا خيد نيرو حجي ماكينه لميدو حجي كيك ود كيك قال بطعم جنينو ترقنو ولا انداسب كبصحو خلو بطعم كيك بيستري قال حيزو مخدو حجي زستات من البات كون خليتي ناي شكر حمامات زمص كابو حليفو قد ابزع عدوان اب امريكا زلو سبات بزحات شكر زحمو تسمع بزحات حجي ابو زلو تشالنج خا يرايكا
እቶም ሓኻይም ክገልጹሎም ከለዉ ክንዲዚ ፖርሽን እታ ፒያቲ እታ ሓንቲ ስጋ ክንዲዚ ኣትኮና ኣለዋ እቲ ባኒ ክንዲዚ ክኾን ኣሎ እቲ ሩዝ ክንዲዚ ክኾን ኣሎ እቲ ቁፅርታት ከምዚ ክኾን ኣሎ ክብሎም ከለዉ ስጋዕ ክንደይ ከም ዘፀጉሞም ከዓ ትሰምዕ ሕጂ በዚ ከምዚ ናትካ ትምህርቲ ሲ ክንደይ ፅቡቕ ነይሩ ካልኦት ከማና ዝኣመሰሉ ወይ ከዓ ካባና ንታሕቲ ፀገማት ዘለዎም ወይ ክርድኦም ዘይክእል ሰባት ከምኡ ዓይነት ትምህርቲ ተዝረኽቡስ ክንደይ ፅቡቕ ነይሩ ወይ ከምዚ ፖድካስት ድዩ ወይ ኣለካምሽ ከምኡታት ተዝረኽቡስ ክንደይ ፅቡቕ ነይሩ ትብል እዚ ቪድዮ ሕጂ ከምኡ ኢልና ሪከርድ ንገብሮ ኣለና ሆፍሊ ኣብ ዩቱብ ፖስት ምስ ገበርናዮ እንድሕር ላይክ ተገይርኩሞ እንድሕር ይከን ሼር ኢት ምስ ብዙሕ ሰብ ብዙሕ ህዝብናስ ናብ ዝበዝሐ መጠን ንክበፅሕ ኢና ብትግርኛ ድምህር ዘሎ ዶክተር ብርሃነ ኣብኡ ፖስት ምስ ገበርናዮ ሼር ኢት ምስ ኩሎም ኣብቲ ዌብሳይት ምስ ኣብቲ ዩቱብ ምስ ከድኩም እንድሕር ዳኣ ነቲ ቪድዮ ላይክ ተገይርኩሞ ብዙሓት ሰባት እውን ክረኽብዎ ክእሉ እዮም ማለት እዩ ሶ ላይክ ኢት ሼር ኢት ዱ ዋትኤቨር ዩ ካን ዋና ነገር እሱ እያ ታንክ ዩ ክልተ በቃ ሕቶ ክገብር እሞ ጉዳይና ሰዓት ከማን ክትኸይድ ኣላ ሳምሶንግ ጋላክሲ ቴሌፎን ሓዝካ you can go ahead ሽምካ ሓዝኳ ኢድካ ልዕልካ ዘለኻ go ahead please okay اسمع له خدم هو اوكي دحان تسفى مريم يخاب لندن سلام تسفى مريم مرحبا ازي كان على ماي كمسجني لك راح ازي تي خمس عينات استمهروسي نتحبرة السبنا مول عالم فحفاحلنا خلنا انت واحد نتقرانف نحد حدنا ولا جغرافيا بيعد نقمت بزي قدسي كم ايرتراويان فلتات ايرترا ساب زخون يخون بوتا خوينو نخل ايرتراو خقلقليو زبل عبد تسفاي هو مو بو ازي كمسجني لي تا قرب من اربات كم حتو قربا زخيل جن just تي public health وي عفشاوت الناسي اب كما يكون تاتي زولو زخا مالت قال لهم نالو تفليتكمني مبزحتنا زوما بزي يونيفرسيتي دلنا مبزحتو تمرتات ناي تمرتا اغلغلوت بقليلو ابزل خاي هاللي خاطرخبلو اب تخيل كنتاتي زخي زلو انا حجي نحر مهرا ليسي هذا انا زمهرا همو العالم كالو سباتون غزኦም كيغدفو زمهارو لو كنتات مزنا انترنت زلو معباله كم عدلات يرأى مالتي انا ونابكم يسرح يجيبوا متانسي ابعدنا خم نسمعوا بزحات سبات السودان كيدوم كحكموا اديس ابابا كيدوم كحكموا ما عاد قلطمطم الله ابريس زي زحابتي زبلتو ابعدي زغبر بعاوم زخونه زقرب حكمنا له ግን ሕይል ንዝበለውን ሰባት ኣብ ደገ ክወፁ ما عاد كرتت نقل نسمعنا ስለዚ ዞም ኣብ ወፃእ ዘለኹም ፀጋታት ናይ ኤርትራ ኣብ ልዑል ኩነታት ንወፃእተኛታት ተገልግሉሉ ዘለኹም ሲ ንኩሉ ኤርትራዊ ኣብ ዲያስፖራ ዘሎ ብፍላይ ድማ ተንተማ ዓዲ ዘለው ሲ ቲ ፐብሊክ ሄልዝ መጀመርያ ምክልኻል ከምዚ ዓይነት ኣስተምህሮ ምሃብ ኣገዳሲ እንትኾነውን ኣብቲ ናይ ሜዲካል ኮንሰልቴሽን ክሕከመሉ ዝኽእል ሲ ናይ ካልኦት ዓድታት ናይ ዓድና ምናልባት ናይ ኢንተርኔት ተመክሮ ብዙሕ ስለ ዘይብልና ድሓን ግን ከም ኣብነት እንድሕር ተራእዩስ ኣብ ካልኦት ዓድታት ብሓፈሽኡ እቲ ናይ ኣብ ጥዕና ብዝምልከት ዲያስፖራ ነቶም ኣብ ዓዲ ዘለውን ነቶም ኣብ ዘገልግሉሉ ኩነታት ሲ ከመይ ትምዕባለ ንኣብነት ስኻትኩም ሲ ሕጂ ነቶም ኣብ ዓድና ዘሎ እዞም ኩሎም ኤርትራውያን ሓካይም ኣብ ወፃእ ዘለኹም ሲ ነዚ ኣብ ዓድና ዘሎ እዚ ናይ ሕክምና ፀገማት ኣብ ምፍታሕ እሞ ኤርትራ ከዓ ብዜጋታታ ኣብ ኩሉ ዘለው ኣገልግሎት ክትረክብ ሲ ከመይ ቲ ቴክኖሎጂ ቲ ፕላትፎርም ትዕድላት ሲ ብኸመይ እናማዕበለ ዝኸይድ እሞ ሓንቲ መዓልቲ ከዓ ኤርትራ ካብ ዝተመክሮ እዚ ንክትጥቀም ተስፋ ገብር ሕቶይ ንጹር ክኸውን اوكي اي ثينك بخلت ثلاث መንገዲ ክምልሰላ ተሓሳብካ ብጣዕሚ ቅብልቲ ሓሳብ እያ ንኣብነት በዚ ናትና ዩኒቨርሲቲ ዘይኮነስ ብካልእ ሰንትራል ዝኾነ ናን ጋቨርንመንታል ኦርጋናይዜሽን ኣነ እንተሎ ዘለኽዎ ማለት እዩ ነዞም ማእከላይ ምብራቅ እንተሎ ኤሽያ እዚኦም ፊሊፒንስ ሓዊስካ ደለዉ ንዕኦም ዝኸውን ሰከንድ ኦፒኒየን ዝውህብ ንህብ ማለት እዩ ኣለና ግሩፕ ዝኾኑ ማለት እዮም እዚ ግን ኮመርሻሊ
ኮመርሻል ዝብለካ ኣለኹ ኣለኹም ምስኡን እዚ ናን ጋቨርንመንታል ኦርጋናይዜሽን ከዓ ንኣብነት ሕጅናተይ ብዛዕባ ናይ ሕማም ሽኮርን ናይ ኮሌስትሮልን ኣለኒ ሌክቸራት ኣብኡ ፖስት ዝኾነ ማለት እዩ ነቲኦም ሜዲካል ስኩላት ዝኸይድ ማለት እዩ ከምኡ ለና ንዕኡ ኣብ ዓድና ዘለውን ምዝሕጅ ዘሎ ኩነታት ፀገማት ኣሎ እምበር I think እቲኦም ሌክቸራት እቲኣቶም ዳርጋ ብምሉኦም ዳርጋ ብ500 ሌክቸር ኣቢሎም መፁ ማለት በብዓይነቱ ማለት እዮም ናይ ካብቲ ደሎ ክፍልታ ናይ ኩላሊት እዚኦም ተገርና ከምኡ ሓሳባት ከምኡ ፖሲቢሊቲታት ኣሎ ሕጂ ምስኣኻ እንታይ ክሓስብ ፀኒሐ ነይረ ዳዝበልካዮም ትክክል እያ ናትና ናይ ቅድሚ ቁርብ ዓመታት እዚ ናይ ሓኻይ ማሕበር ጌርና ነርና ኣብዚ ሰሜን ኣሜሪካ ድለና ማለት እዩ ሕጂ ንዑ ምብርባሩ ፅቡቅ ኮይኑ ስማዓኒ ፀኒሕ ማለት እዩ ንዑ ክነበራብሮ ኣብኡ ቀንዲ ዝዋሳዕ ነይረ ኣነ እውን ከም ንዕኦም ቼርማን ኮይነውን ብዙሕ መሪሕ ነይረ ድሕረይ ዝወሰድዎ ግን ኣጣፊኦማ ማለት እዩ እንደገና ግን ከነበራብር ኣለና ዝብል ሓሳብ ክሓስብ ፀኒሐ ማለት እዩ ስለዚ ናብኩም ገፅና ክንከይድ ተስፋ ገብር አንድ ናይ ኩሎም ሊስቱን ስለዘለኒ ትቀንዲ ጀሚርና የነበርና ሓሳብ እንታይ እዩ ክንደይ ዝኣክሉ በዓል ሰብ ሙያ ኣለውና እንታይ ፊልድታት ኣለዎም ስለዚ ንዕኦም ድሕር ፈሊጥና ሕጂ ነቲ ህዝብና ጥራሕ እንድሕር ከፊትና እውን ዝኾነ ኦፒኒየን ዘድልዮ ሰብ ድዩ ኣትሊስት ዋላ በብተራ ጌርና እውን ወይ ዝመፅእ ሕቶታት ተልዩ ነቲ ዘዝምልከቶ ንኣብነት ሽኮር ተኮይኑ ናባይ ክመፅእ ክእል እዩ ናይ ኩላሊት ነገር ተኮይኑ ናብ ኩሊት ሓኪም ክኸይድ ክእል እዩ ናይ ኣእምሮ ፀገም ተኮይኑ ናብቲ ናይ ኣእምሮ ዘሎ ሰብ ፀገም ክኸውን እዩ ንዕኡ ኣስፊሕና እንድሕርና ሙሉእ ዓለም ዘርጊሕና ኢኻ ኣበይን ከመይን ዝበሉ ሰብ ሞያታት ኣለውና እንድሕር ፈሊጥና ከዓ ነቲ ህዝብና ሲ ክንገብረሉ ዘይንኽእል ኣብነት የብልና እንዳበልኩ ሓስብ ፀኒሐ ነይረ እሞ እግዚኣብሔር ሓገዝ ከምኡ ጌርና ክንገብር ተስፋ ገብር That's very good. يغني نبي حق صبوا ملاش انتو حدا سب ኣብ ወርሒ ሓንቲ መዓልቲ ክህብ እየ እንድሕር ኢሉ ነብሱ ወከፍ ሰብ ብናፃነት ህዝቢ ሲ ኣይ ቲንክ ቶም ዘለኹም ፀጋታት ዓቢ ህያብ እሞ የغنيለይ ድሮ ሓሲብኩምሉ ኣለኹም የغنيለይ ዝሓወይ you welcome thank you so much በቃ ናይ በሓቂ ዓቢ excellent presentation Dr. ብርሃነ ሃብካና welcome thank you so much በቃ ምሽም Association of Eritrean Studies مشين كلهم لهم معك participate جبركم يغنيلنا قبلتي هذلنا توم كانوا دماتهم لهم معك join جبركمنا thank you so much we'll have another seminar next month thank you you're welcome يغنيلنا سلامكم متعمنا مسجن يا نايب حكي تعمل تبغى تمرتي اوكي يعني ساتر له تسوامرم أجزء لنا هاجن فريشمان كورس ناتقول عن طور حاجة لتمهيرني it's good to see you after كل عام ثلاثة 3 عامات ونص كترجن دلي خاريخة حب إلى أوروبا تعرفوا كل ذا يا نايب حق جن إذا عب عقبة عب تبغى سيخاوسيت كذا اللي همه كم تمكرو سبزح زي يزربلون يزاح يزبلكم متسقاتاتنا عند حرينا يوم لعلت تسقماتنا لعلت حلخلخات بوليتيكا قليلنا نزاربو حنت معلتي رهوا مسترخبه وي كنا قلقل إذا تسقات كبزلوس نتعدس كقلقلاخ اليو بعد تسفى يزرو يوم يغني له كنزبك يغني لنا اوكي بروح شيء سلامكم بقى يغني لنا دحر خندي عمك الله اوكي باي دحر 15 عام تريك الله اوكي يا ثانك يو سو ماتش كل الكاي سلامكم